بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثالث. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. بىز ئەمدى كىتابى زاكاتنىڭكى بابۇل ئىنفاق ۋە كاراھىيەتىل ئىمساك. يەنى ئاللا يولىدا، يەنى ياخشىلىق يەرگە، مانا ئىقتىسادنى مانا خەجلىسەك، سەرپ قىلساق، ئۇنىڭكى مۇكاپاتى ھەم پايدىسى قانچىلىك؟ شۇنىڭدەك ئۇنى خەجلىگىلى ئۇنىمىغان بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى مانا بۇ جازاسى ۋە ئازابى. بۇ قانچىلىك بولىدۇ؟ قىيىنچىلىق، مۇشۇنداق ئازاب، مۇسىبەت. مانا مۇشۇنىڭكى ئۈستىگە كەلگەنتۇق شۇ بابقا. مانا شۇ بابنىڭكى ئالدىنقى ئىككى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان، بۇنى ئوقۇپ بولدۇق. ئەمدى ئۈچىنچى پەسىلگە كەلدۇق. ئۈچىنچى پەسىلدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ئاللا يولىدا، يەنى ياخشىلىق يەرگە پۇلنى خەجلىسە، مانا قانداق ساۋاب ۋە مۇكاپات ھەم ياخشىلىقلار بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلغىلى ئۇنىمىسا، ئۇنىڭغا قارىتا قانداق گۇناھ ۋە ئازاب، ئوقۇبەت، مۇسىبەتلەر بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلدۇق؟ مۇشۇ ئۈچىنچى پەسىلگە، مانا مۇشۇنىڭ ئۈستىدە سۆزلەيدىغان ھەدىسكىچۇ كەلگەنتۇق ئەمدى. ئانداق بولغاندىكىن ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندىكى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەزى ئاياللىرى دېدىلەر، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە دەپتۇ، بەلكىم ھاياتنىڭكى ئاخىرىدا دېگەن بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاياللىرى دېگەن. نېمە دېگەن؟ أينا أسرع بك لحوقا. بىزنىڭكى قايسىمىز سىلىگە ئەڭ ئىتتىكتۇر قوشۇلۇش جەھەتتە؟ يەنى لۇھۇق، لەھەقە دېگەن، لۇھۇق دەيدۇ. يەنى بىر نەرسىنىڭكى ئارقىغا قوشۇلغانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا لۇھۇق. يەنى سىلى كەتكەندىن كېيىن ھەممىلا ئارقىدىنلا بىرىنچى بولۇپ، يەنى باشتا بولۇپ، سىلىنىڭ ئارقىلىرىدا بىزمۇ يەنە ئۆلۈپ كېتىدىغان، قايسىمىز بەك بۇرۇن سىلىگە مانا يېتىشىپ بارىمىز، بىرىنچى بولۇپ ئۆلۈپ سىلىنىڭ ئارقىلىرىدىن مانا مۇشۇنداقچۇ قىلىمىز، قوشۇلىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، أطولكن يدا دېدى. سىلىنىڭكى قول، سىلىنىڭكى ئەڭ ئۇزۇنىدۇر، مانا قول جەھەتتىن. يەنى سىلىنىڭكى قولۇڭنىڭكى قايسىڭنىڭ قولى بەك ئۇزۇن بولسا، مانا ئۇزۇن قوللۇق ئاياللارنىڭ ئۆزى، مەن ۋاپات بولغاندىن كېيىنلا بىرىنچى بولۇپ مېنىڭكى قېشىمغا بارىدىغان ئايال مېنى مۇشۇ دېدى. ئەمدى بۇ يەردە شۇنىڭ يەدەن دېگەن گەپنى بىز بىلىمىز. يەدەن دېگەن ئەرەبچە، بۇنىڭكى ئۇيغۇرچە قول. قول دېگەن مۇشۇ قول شۇ. يەنى جارىھە دەيدۇ مۇشۇ قول. ئاندىن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلى بۇ يەدەننى دېيىشتە بۇنىڭكى زاھىر مەنىسىنى ئىرادە قىلغانچۇ ئەمەس. بۇنىڭكى ھېلىقى مەنىۋى يەنە بىر مەجاز مەنىسى بار. مانا شۇنى ئىرادە قىلغان. ما ئاياللار ئەمدى بۇنى چۈشەنمەي، ما زاھىر قولنى، مانا ما كۆرۈنۈشتىكى قولنى بۇنى چۈشىنىپ قالغان گەپ. چۈشىنىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ فأخذوا قصبة يزرعونها. ئۇنىڭدىن كېيىن بۇ ئالدىلار بۇ ئاياللار. ئەمدى بۇ يەردە ئەخەزنە دېسە بولاتتى. چۈنكى بۇ زىمىر كىمگە يانىتتى؟ ئاياللارغا يانىتتى. ئەمدى بۇ يەردە ئاياللارغا يانماي، مانا بۇ ئەخەزۇ دەپ ئەر كىشىنىڭكى زىمىرغا ئىشلىتىدىغان يەرگە ئىشلىتىشنىڭكى سەۋەب، چۈنكى بۇ ئاياللارنى نېمە قىلىش؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى بولغان ھۆرمەتلەش. ھۆرمەتلەش يۈزىسىدىن شۇ ئەركەكتەك ئاياللار دېمەكچى. ياكى بولمايدۇ، بۇ يەردە تەغلىب دەيدىغان بىر ئادەت بار ئەرەبنىڭكى تىلىدا. يەنى بىر نەرسە يەنە بىر نەرسىگە غالىب قىلىش ئارقىلىق، مانا شۇ مەغلۇپ بولغان نەرسىدە غالىبنىڭكى ئىسمىنى قاتار ئاتىۋاتىدىغان گەپ. مەسىلەن، ئۆمەرەين دەيدۇ ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، مانا مۇنداق دەيدىغان گەپ. مەسىلەن، قەمەرەين دەيدۇ يا شەمسەين دەيدۇ. مەسىلەن، قەمەرەين دېگەن گەپ ئىككى ئاي دېگەن گەپ، ئىككى ئاي يوق. بۇ كۈن بىلەن ئاينى قەمەرەين دەيدۇ. بۇ يەردە مانا بۇ ھېلىقى، بۇ ئاينىڭكى ئۆزىنى كۈنگە غالىب قىلىپ، كۈننىڭكى ئۆزى ئاينىڭكى بىر پارچىسى دەپ، شۇ ئېتىبار بىلەن مۇنداق دەيدىغان ئىشچۇ بار. مەسىلەن، بىزنى نېمە دەيدۇ؟ بىز ئايرىم بىر مىللەت، بىر مۇستەقىل بولغان تارىختىن بۇيان، بىر مۇستەقىل بولغان دۆلەت. شۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى ھېچقانداق بىر تەرەپتىن ئۇ خىتايغا ئوخشىمايدىغان، مانا مۇشۇنداق تەرىپىمىز بولسىمۇ، مانا ئۇلار نېمە دەيدۇ ھازىر ئەمدى؟ ۋاي خىتاي، يەنى سىن، يەنى خىتايدىن كەلدى بۇلار، خىتاي دەيدۇ. يەنى ئۆزىمىزنى، خەلقئارا ئۇ يەر بۇ يەرگە پاسپورتنى كۆتۈرۈپ بارساق، خىتاي پاسپورتى تېخى قولىمىزدا بولسا، نېمە دەيمىز؟ چاينا، خىتاي دەيمىز. چۈنكى بىزنى ئالا نېمە قىلىۋاتقان، غەلىبە قىلىپ، بىزنى مەغلۇپ قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتقان. يەنى بۇنداق بىر ئىشچۇ بار. ئەمدى، نېمە؟ دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئالدىلار بۇ ئاياللار بىر ياغاچنى. قەسبەتۇن. بىر ياغاچنى ئالدىكى، مېتىرلايدىلار ئۇلار بۇ ياغاچنى ئۆلچەپ. مانا ئۆلچىگىلى قوپتى دەيدۇ. ياغاچنى ئۆلچەپ، ئەمدى كىمىمىزنىڭ قولىمىز شۇنداق ئۇزۇنكى دەپ ياغاچنى ئېلىپ، يەنى قىياس قىلىپ، شۇنى ئۆلچىگىلى باشلىدى دەيدۇ. ھەممىمىز بىر يەرگە مېتىرلىشىپ، مۇشۇنداق قىلدى دەيدۇ ئەمدى. زەرا يەزرەئۇ، يەنى زىرا دېگەن گەپ. يەنى بۇ زىرا دېگەن گەپنىڭكى ئۆزى دالنىڭكى زەسى بىلەن بۇ نېمە قىلدى؟ يەنى مېتىرلىدى دېگەن گەپ. رەنىڭكى زەسى بولغان بولسا نېمە بولدى؟ ئۇ تېرىدى. يەر تېرىدى دېگەن مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇلار شۇ مېتىر بىر ياغاچنى ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۆزى ئاشۇ قولىنى بىر مېتىرلاپ باققان، ئۇ چاغدا مېتىرمۇ ئانچە يوق، ئەمما شۇ قولدا قىلىدىغان گەپ، يا ياغاچتا قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندا ياغاچنى ئېلىپ ھەممىسى بىر مېتىرلىشىپتۇ. مېتىرلاشقاندىن كېيىن بولغان ئىدى. سەۋدە رەزىياللاھۇ تائالا ئەنھا شۇ ئاياللارنىڭكى ئەڭ ئۇزۇنى بولغان ئىدى قول جەھەتتە. مانا ئۇلارنىڭكى ئىچىدىكى ئەڭ قولى ئۇزۇن ئايال مانا سەۋدە ئىكەن. سەۋدە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىر قەدەر ئېگىز ھەم بىر قەدەر سەل چىرايلىقراق، ئىنچىكىرەك ئايالكەن. شۇڭا بۇنىڭكى بەدىنى ئېگىز، مۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتا قولى ئۇزۇن بولىدۇ-دە. ئۇزۇن بولغاندىكىن شۇنى قاراپ باقسا، ھەممىسىنىڭكى بۇرۇن، ھەممىسىدىن بۇرۇن ئۇنداق بولسا سەۋدە ئۆلۈپ كېتىدىكەن دەپ شۇ مۇقىملاشتۇرۇپتۇ. مۇقىملاشتۇرغاندىكىن پەئەلىمنا. شۇنداق ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولسا، ئارقىدىنلا سەۋدە ئۆلۈپ كېتىدىغان ئوخشايدۇ دەپ بىلسەك، تۇرساق، بىز بىلدۇق دەيدۇ. بۇنىڭدىن كېيىن. بۇنىڭدىن كېيىن دېگىنى، بۇ يەردە ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كېتىپ، بىرىنچى قېتىم ئايالى ئۆلگەندىن كېيىن، سەۋدە ئۆلمىگەن. ئۇ چاغدا كىم ئۇ؟ زەينەپ بىنتى جەھش دېگەن ئايالى ئۆلۈپ كەتكەن. بۇ ئايالنىڭكى ئۆزى سەل قىسقا ئىكەن. ئۆزى قىسقا، سەل پاكىنەك، ئەمما ھېلىقى، ئەمما بۇ ئايالنىڭكى ئۆزى ھەرىكەتچان بىر ھۈنىرى بار ئايالكەن. شۇنىڭ بىلەن بىلدۇق بۇنىڭدىن كېيىن دەيدۇ. يەنى زەينەپنىڭكى ئۆلۈپ كەتكەندىن كېيىن گەپ شۇنىڭ ئەمەستۇر، بوپتۇ. ئۇ، يەنە ئۇ زەينەپ بولغان ئايالنىڭكى قولىنىڭكى ئۇزۇنلۇقى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولۇڭ ئۇزۇن دېمەكچى بولغان ئايالنىڭكى ئۇ قولىنىڭكى ئۇزۇنلۇقى سەدىقە بەرگەن ئايال بوپتۇ. يەنى سەدىقە بەرگەن ئاياللارنىڭكى نېمىسى بوپتۇ؟ قولى بوپتۇ. ئايەردە قولدىن مۇراد، يەنى جارىيە ئەمەس، نېمەت، ئېھسان. يەنى سىلىنىڭكى ئەڭ ئۇزۇنۇڭلاردۇر ئېھسان قىلىش جەھەتتە. كىم خەققە ئېھسان، سەدىقە ئېھسان، مۇشۇنداق سەدىقە، مۇشۇنداق ياخشى ئىشنى قىلسا، مەن ئەڭ ئەۋۋەل مېنىڭچە ئۈلگۈرۈپ قالىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، زاھىر مەنىسى ئەمەس، يەنە بىر مەنىنى، يەنى مەجازىي مەنىنى نېمە قىپتۇ؟ يا دە ئىرادىچۇ قىپتۇ. ۋە بولدى، ئاندىن كېيىن بىزنىڭكى ئەڭ ئىشتىكىمىز قوشۇش جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا زەينەپ بىنتى جەھش دېگەن ئايالچۇ بولغانتى دەيدۇ. ۋە بەردى بۇ ئايال ياخشى كۆردى سەدىقە بېرىشنى. يەنى بۇ ئايال سەدىقە بېرىشتىكى بۇ ئايال قانداق قىلدى دېسە، ئۆزى سەل قىسقىراقكەن، قالغانلىرىدىن ھەممىسى قىسقا. شۇڭا ھەممىسى دەپتىكى، ۋاي زەينەپ ئەڭ ئاخىرىدا ئۆلگۈدەك، سەۋدە ئەڭ، سەۋدە ئۇنىڭ ئۈستىگە يېشى چوڭ. يېشى چوڭ بولغاندىن كېيىن ھەم گۈزەلرەككەن، سەل ئېگىز. ئانداق بولغاندىن كېيىن، ۋاي سەۋدە ئۆلۈپ كېتىدىكەن دەپ ئۆزئارا دېيىشكەندىكىن قاراپ باقسا، بۇ گەپنى دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىكىن قاراپ باقسا، ئەڭ ئەۋۋەلدە كىم ئۆلگەن؟ زەينەپ ئۆلۈپ كەتكەن. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرلىك يەدەندىن، يەنى ما جارىيىنى ئىرادە قىلماپتۇ، ئاۋۇ ئېھسان قىلىشنى ئىرادە قىپتۇ، دەپ ئاندىن كېيىن بىز نېمە قىلغانتۇق؟ بۆلگەنتۇق. يەنى دېمەك، مانا بۇ خەير ئېھسان قىلىشنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ياخشى. يەنى ياخشى يەرگە ئىشتىك ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ يەتتۈرىدۇ، يېتىشتۈرىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. مانا، ئەمدى ئايەتتە دېگەندەك، زەينەپنىڭكى بىر ھۈنى باركەن، قارىغان چاغدا ماشىنىچى ئوخشايدۇ ئەمدى بىر كىيىم تىكىدىغان. بۇ ئۆزى سەل قىسقىراق، پاكىراق بىر ئايالكەن. بۇ ئاشۇ، شۇ نەرسىنى ئاشۇ ئىشلەپ، بۇ ئايال بىكار تۇرماي تاپقان پۇلنى غېرىب مىسكىنلەرگە خەجلەپ تۇرۇپ، مۇشۇنداق قىلغان ئايالكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى ۋە ئىمام مۇسلىم رىۋايىتىدە دېدى، ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى ئاياللار سورىدى، سورىغاندىن كېيىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ دېدى، «أسرعكن لحوقا بي أطولكن يدا» دېدى. سىلىنىڭكى ماڭا قوشۇش جەھەتتە ئەڭ ئىتتىك، يەنى بىرىنچى بولۇپ قوشۇلىدىغان كىشى ئاياللار، سىلىنىڭكى قول جەھەتتە كىمنىڭ ئۇزۇن بولسا، ئۇزۇنراق بولسا، شۇ ماڭا نېمە قىلىدۇ؟ بىرىنچى بولۇپ ماڭا قوشۇلىدۇ، مېنىڭ ئارقامدىن كېلىدۇ، دېدى. ئەمدى بۇ توققۇز دانە ئايال بار. توققۇز دانە ئايال بولغاندىن كېيىن بۇ ئاياللارمۇ ئەمدى ئايال بولغانلىق تەبىئىتى بىلەن، ئەمما ئىمانلىق، ۋۇجۇدىدىكى ئىمان ھېسابى بىلەن ئۇنداق بولمايدۇ. ئەمما ئاياللىق بولۇش ھېسابى بىلەن بۇلار ئۆز ئىچىدە ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەك ئۆزىنى ياخشى كۆرىدىغانلىقىنى، مۇشۇنى بەك نېمە قىلىدۇ ئەمدى؟ بۇنى دېيىشىدۇ ھەم قىزغىنىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرگە تېگىۋالغاندىن كېيىن، قانداق قىلىپ مەن ما دۇنيادا ئوخشاش بولدى ئەمدى؟ ئا دۇنياغا بارىپ بىرىنچى قىلىپ مەن بېرىۋالسام، يېنىدا تۇرۇپ، ئۇزۇن تۇرۇۋالالمايمەن دېگەن گەپ ئەمدى، ياخشى كۆرۈپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى، شۇنىڭ بىلەن كىمنىڭ قولى بەك ئۇزۇن بولسا، مانا شۇ ئاياللارنىڭكى ئۆزى، مانا شۇ ئايال ماڭا بىرىنچى بولۇپ قوشۇلۇپ كېلىدۇ ئارقامدىن، دېگەندىن كېيىن دېدى ئايشەم. ۋە بولغان ئىدى بۇ ئاياللار يتطاولن، ئۇزارتتى، يەنى مىتىرلايتتى. مانا ئۇلار، ئۇلارنىڭكى قايسى ئۇزۇندۇر قول جەھەتتە. يەنى قولى قايسىنىڭ ئۇزۇن. بۇنى نېمە قىلدى ئۇلار؟ مىتىرلايتتى، مىتىرلىغان ئىدى دەيدۇ. دېدى ئايشەم. ئاندىن كېيىن بولدى بىزنىڭكى، قول جەھەتتە ئەڭ ئۇزۇن بولغان مانا ئايال زەينەپ بولدى. زەينەپچۇ بولدى. يەنى بۇ ھەدىس ئەمدى، مۇشۇنداق، ئومۇميۈزلۈك قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇنى مۇشۇنداق دېگەندىن كېيىن، يۇقىرىقى ھەدىس قىلسا، بىر ياغاچنى ئالدى، مىتىرلىدى، مانىدا يتطاولن دەيدۇ. مۇشۇنداق مىتىرلاپ، ۋاي، سەۋدەنىڭكى قولى ئۇزۇنكەن، ئۇنداق بولسا ئۇزاق قالماي پەيغەمبەر قوشۇلۇپ كەلگۈدەك دەپ تۇرسا، ئۇندىن كېيىن بۇ ئايال ئۆلمەي، زەينەپ ئۆلۈپ كەتكەن. ۋاي، بۇ يەدەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەدەننى ئىرادە قىلماپتۇ، بۇ قولنى، دەپ ئاندىن كېيىن ئېھساننى ئىرادە قىپتۇ دەپ چۈشىنىپتۇ. نېمىشقا دېسە، چۈنكى بۇ زەينەپ بېرىتتى، ئىشلەيتتى ئۆزىنىڭكى قولى بىلەن. يەنى ئۆز قولى بىلەن ئىشلەپ، مانا مۇشۇنداق قىلدى ۋە سەدىقە بەردى دەيدۇ. ئۆزى قولى بىلەن ئىشلەپ ياكى قولى بىلەن ئىشلەپ دېگەنلىكنىڭكى ئۆزىنى ئاياللارغا نىسبەتەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ كىيىم تىكىش ئىشلىرىچۇ بولۇشىچۇ مۇمكىن. ماشىنىچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا ياكى بولمايدۇ، دېھقانچىلىق ۋە بىر ئىش قىلىشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ ئىشنى قىلىپ، بۇ ئايالنىڭكى ئۆزى شۇ تاپقان پۇلنىڭكى ئۆزى سەدىقە قىلىپچۇ تۇرۇتتى، دەيدۇ. يەنى دېمەك، سەدىقە قىلىشنىڭكى مۇشۇنداق خەير ئېھسان قىلىشنىڭكى ما زاكاتتىن باشقا، ھەممىسى ما زاكاتتىن باشقا بولغان گەپ ئەمدى. مانا مۇشۇنداق قىلسا، بۇنىڭكى پايدىسى نېمە ئۇ؟ بەك جىق. ھەتتا ياخشى ئىشنىڭكى ئاشۇ بىرىنچى بولۇپ يېتىشكە نېمە بولىدۇ؟ سەۋەبچۇ بولىدۇ، دەيدۇ. يەنى مەزمۇن شۇ چىقىدۇ. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. نېمە دېدى؟ دېدى بىر كىشى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بىر كىشى دېگەنلىكىنىڭكى ئۆزىدىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ۋەھىي ئارقىلىق ياكى ئىلھام ئارقىلىق ئۇقتۇرغان بولۇشىچۇ مۇمكىن. ئاللا تائالا مانا بولغان ۋەقەنى ئۆزىنىچۇ دەۋاتىدۇ. بىر ئادەم دېدىكى، نېمە دېدى؟ لأتصدقن بصدقة. مەن جەزمەن بىردە بىر سەدىقىچۇ بېرىمەن، دېدى. دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ، ئاندىن كېيىن چىقاردى ئۇ ئادەم. مەن چىقتى ئۇ ئادەم ئۆزىنىڭكى سەدىقە قىلماقچى بولغان، يەنى سەدىقىسى بىلەن، سەدىقىسى بىلەن ئۆيدىن سىرتقىچۇ چىقىپ، ئۇندىن كېيىن قويدى بۇ ئادەم بۇ سەدىقىسىنى مەن بىر ئوغرىنىڭ قولىغا قويدى. ئوغرىنىڭ قولىغا. چۈنكى ئۇ ساھابىنىڭكى ئۇ چاغدىكى ئادەت ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە رىيادىن خالىي. بۇ ئاللا رىزالىقى ئۈچۈن دەيدۇ. ئاللا رىزالىقى ئۈچۈن دېگەندىكىن قانداق قىلىپ ئوغرىنىڭ قولىغا قويۇپ قالىدۇ دېسە، كېچىسى قويىدۇ. كېچىسى قويغاندىن كېيىن، شۇنىڭغا مۇنداق قاراپ يۈرۈپ، يا ئۆيلىرى مۇنداق، ئانداق، شۇنىڭغا ئاپىرىپ ئۆينىڭكى ئالدىغا، يا دەرۋازىنىڭ ئالدىغا، ياكى ئىشىكنىڭ ئىچىگە مۇنداق قويۇپ قويىدىغان گەپ. ياكى بولمايدۇ، يەنە مۇنداق بىر يەردە تۇرسا، شۇنىڭغا يانچۇق سېلىپ قويىدىغان گەپ. ئۇقمىسۇن دەپ. كۈندۈز بولسا ئۇقۇپ قالىدۇ دەپ. مانا ھازىرقى دەۋرنىڭكى دەل ئەكسى ئەمدى بۇ. ھازىردا ئاشۇ، قانداق بولۇپ كەتتى ئەمدى؟ ئەمدى ئۇ ھېلىقى بىر ياخشىلىق ئىش قىلىپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كېچىسى قىلىش ئەمەس، تېخى كۈندۈزىگىمۇ يەتمەي، ئاپىرىپ، پۈتۈن يەر يېيىپ قىلىدىغان بولۇپ كەتتى. ۋاي، مەن مۇنداق قىلدىم دەپ. مۇنداقكەن دېسۇن دەپ. ئەمدى بەزى ئورۇنلاردا ئەمدى ئاشۇنداق قىلمىسا بولمايدۇ. ئۇ نېمىشقا؟ چۈنكى ئا ئىشنى قىلمىسا، ئۇ چاغدا خەققە كۆرسىتىپ قىلمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ قالغان خەقمۇ، ھە، قىلمايدىغان ئوخشايدۇ دەپ، ئۇ غەپلەت ھالەتكە قېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قالغانلارنى قىزىقتۇرۇش ھەم ئۇ ھېلىقى كىشىنىڭكى يا جامائەتنىڭكى ئابرۇيىنى كۆتۈرۈش جەھەتتە خەلقنىڭكى ئوتتۇرىسىدا، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە دۇنيا ئومۇملىشىپ كەتتى. ھازىر پۈتۈن دۇنيانىڭكى، مانا ھەممە يېرى بىزنىڭكى بۇرۇنقى دەۋرىمىزدىكىدەك بىر مەھەللىدەك بولۇپ قالدى. ئانداق بولغاندىكىن بىزنىڭ نېمە قالغىنى ھەممە چوپ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەممە ئادەم ھازىر ئىشتا، بۇ ئادەمنىڭكى نىيىتىمۇ مانا ئاساس مۇھىم. ھازىر ئەمدى شۇ ھېلىقى سىرتتىكى ئاشۇ، يەنى زاھىر ئىش ئاساس بولۇپ كەتتى. ئەمدى زاھىر ئىش ئاساس بولۇپ كەتتى دەپ بىر ئادەم ئەمدى ئۇنى مۇشۇنداق بولۇپ قالىدىكەن دەپ ئۇنى قىلمىسا ھەم توغرا بولمايدۇ. ھە، مۇنداق قىلىپ قالسا، خەق مېنى باي دەيدىكەن، ھە، ئۇنى ئۆزى مەخپىي قىلاي دەپ، ئا ئادەمنىڭكى ئاشۇنداق دېيىشىدىن قورقۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى قىلمىسىمۇ يەنە بىر چاتاق ئۇ. مانا مۇشۇنداق چاتاق ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئوغرىنى قولىغا قويدى. قويغاندىن كېيىن ئەمدى ئوغرى، ئەمدى ئوغرى دېگەن كەمبەغەل بولىدۇ، ئوغرى دېگەن كەمبەغەل بولىدۇ، ئۇ نېمە قىلىدۇ؟ ئوغرىلىق قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭكى ئۆيلىرى ۋە نېمىلىرى بەلكىم ئاشۇنى گۇمان قىلىپ شۇ يەرگە قويغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى. بۇ ئادەملەر، ئوغرىنىڭ مەھەللىسىدىكى ئادەملەر ھالىتىكى سۆزلىشىدۇ. نېمە دەپ؟ ۋوي، سەدىقە قىلىنىپتۇ بۇ كېچە بىر ئوغرىغا. ئوغرىغا سەدىقە قىلىنىپتۇ ئەمەسمۇ دەپ، مۇشۇ گەپنىچۇ دەپچۇ تۇردى ئەتىگەندە. قارىسا شۇ گەپ. دېگەندىكىن، ھە دەپ بۇ ئادەم ئاندىن كېيىن، ئاللاھۇممە لەكەل ھەمد ئەلا سارىقىن. ھەي ئاللا، سېنىڭ ئۈچۈندۇر ھەمد ئوغرىغا. مەن ئوغرىغا نېمە قىپتىمەن؟ سەدىقە قىپتىمەن. بۇنىڭغا قارىتا ئاللا سىزگە مەن شۈكۈر دەي. دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى بولمايدۇ، بۇ تەئەججۇب. يا ئاللا، بۇ ئاللا ھەمد بولسۇنكى، يەنى سۇبھاناللا دەيدىغان ئىش بار ئەمەسمۇ ئەرەبلەرنىڭكى، مەسىلەن، قىزىق بىر ئىشنى قىلسا، سۇبھاناللا، ما ئىشنى، ماشائاللا دەپ قويىدىغان. بۇ گەپنىڭ ئۆزىنى مەن ئەلھەمدۇلىللا لەكەل ھەمد دېگىنى بۇ قىزىق، ھەيران قېلىپ، كۆردۈڭمۇ مەن نىيەت قىلىپ، مەن غېرىب مىسكىنگە، ئوبدان ئادەمگە بېرىمەن دېسەم، مەن ئوغرىنىڭ قولىغا بېرىپ قويۇپتىمەن، ئاپلا، بۇ قانداق ئىشتى بۇ؟ دەپ ئۇنى ھەيران قىلىپ، ئاندىن دېگەن گەپكە بۇنىڭغا نېمىسى بار؟ ئېھتىمالىچۇ بار. شۇنىڭ بىلەن، ئاندىن كېيىن ئوغرىغا بېرىپ قويۇپتىمەن دەپ، ئەمدى ھەر ئاينى جەزمەن مەن يەنە سەدىقە قىلىمەن بىر سەدىقىنى. بىردە بىر سەدىقىنى مەن قىلىمەن. بۇ بولماپتۇ دېگەندەك بوپتۇ. دېگەندىكى شۇڭا بۇ ئادەم ئۆزىنىڭ سەدىقىسى بىلەن ئۆيدىن سىرتقا چىقىپ، بۇ ئادەم بۇنى بىر زانىي، پاھىشىۋاز بىر ئايالنىڭكى قولىغا قويۇپتۇ ئەمدى. بۇ يەردە زانىي دېگەن، ئەمدى پاھىشىۋاز ئايال دېگەن، ئەمدى كېچىسىنىڭكى ئۆزىدە ئوغرىمۇ كېچىسى ماڭىدۇ ئەنە. زانىيمۇ ئۆيدە تۇرمايدۇ كېچىسى. ئانداق بولغاندىكىن سىرتقا چىقىپ بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ئۆزى مېڭىپ مۇشۇنداق قىلىپ يۈرىدىغان گەپ ئەمدى. يۈرگەندىكى بۇ ئادەم نېمە دەيدۇ؟ ھە، بۇ يەيدىغان بىر نەرسە يوق، قورسىقى ئېچىپ كەتكەن ئوخشايدۇ دەپ ئاپىرىپلا بىر ئايالنىڭ قولىغا قويىدىغان گەپ. ھە، بۇ غېرىب مىسكىن ئوخشايدۇ، يەيدىغان نەرسە يوق، ئىزدەپ يۈرىدىغان ئوخشايدۇ دەپ. شۇنىڭ بىلەن مانا تاڭ ئاتتۇردى بۇ زىناخور ئايالنىڭكى مەھەللىسىدىكى ئىنسانلار ھالىتىكى سۆزلىشىدۇ. ۋوي، تۇسۇددىقا لەيلە. ۋوي، سەدىقە قىلىنىپتۇ بۇ كېچە بىر زىناخور، پاھىشە ئايال زىنا، مەن سەدىقە قىلىنىپتۇ ئەمەسمۇ؟ دېگەن گەپنىچۇ بۇ يەردە دەپ مۇشتاقچۇ، ئەسى مۇشۇ گەپچۇ بوپ كېتىپتۇ. بوپ كەتكەندىكىن يەنە ئۇ ئادەم يەنە، ئاللاھۇممە لەكەل ھەمد ئەلا زانىيەتىن. يا ئاللا، سىلىگە ھەمد بولسۇنكى، بىر زىنا قىلغۇچى بولغان مۇشۇنداق بىر ئايالغا نېمە قىپتىمەن مەن، سەدىقەمنى قويۇپتىمەن. ئانداق بولغاندىكىن دەل جايىدىچۇ بوپتۇ دېگەن مەنىدىمۇ بار. ياكى بولمايدۇ، ئۇ يەردە دېگەندەك تەئەججۇب. يەنى مەنىسىدىن بار. ئانداق بولغاندىكىن ئۆزىنىڭكى زاھىرى بويىچە بۇ زانىيغا بەرسەم قانداق بولىدۇ دەپ، شۇنىڭ بىلەن ھەيران قېلىپ، ئاندىن كېيىن يەنە بىر بەرمىسەم بولمىغۇدەك دەپ، ئۇنىڭدىكى بۇ ئادەم يەنە نېمە دېدى؟ يەنە بىر سەدىقە بېرىمەن دەپ قەسەم قىپچۇ دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭ سەدىقىسى بىلەن يەنە كېچىسى چىقتى، چىقىپ شۇنىڭ بىلەن ئۆيدىن ئۇ ئادەم بۇ سەدىقىسىنى بىر باي ئادەمنىڭ قولىغا قويۇپ قويدى. باي ئادەمنىڭ قولىغا تۇتقۇزۇپ قويغان گەپ كېلىسى مۇنداق، مۇنداقلا. قويغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇردى بۇ باينىڭ مەھەللىسىدىكى ئىنسانلار مېنى سۆزلىشىدۇ. نېمە دەپ ھالىتىكى؟ سەدىقە قىلىنىپتۇ بۇ كېچە بىر بايغا. دېگەن گەپ، ئەتىسى قارىسا شۇ گەپ بولۇپ كەتكەن. ئو، كېچىدىن ياكى مۇشۇنداق بىر باي ئادەمگە بىر سەدىقە قىپتىكەن، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ. دېگەندىكى بۇ ئادەم يەنە بۇ گەپنى ئاڭلاپ، ئاللاھۇممە لەكەل ھەمد، نېمە دېدى؟ ئاللا، ئەي ئاللا، سىلىگە ھەمد بولسۇن. مەن ئوغرىغا، پاھىشىۋازغا، مۇشۇنداق نېمىگە، بىر بايغا مۇشۇنداق بىر سەدىقە قىپتىمەن. بۇنىڭغا ئاللا ئۆزىگە شۈكۈر بولسۇن. دەپتۇ. ياكى بولمايدۇ، ھەيران قېلىپ، مەن مۇشۇنداق نىيەت قىلىپ، ياخشى نىيەت قىلىپ، ئوبدان يەرگە بېرىمەن دەپ قويسام، بىرسى ئوغرى، بىرسى زانى، يەنە بىرسى باينىڭ ئۈستىگە قويۇپ كېتىپتۇ ئەمەسمۇ دەپ ھەيران قېلىپ، شۇنىڭ بىلەن تۇرىدۇ بۇ ئادەم. تۇرغاندىن كېيىن ئاندىن ئۇخلاپ قالىدۇ. ئۇخلاپ قالغاندا قانداق قىلسام بولار، ھەم تۈگەپ كېتىشى مۇمكىن ياكى. شۇنىڭ بىلەن فەئۇتىيە. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى بۇ كىشىگە دەيدۇ، ئۇيقۇدا. شۇنداق ئۇخلاپ تۇرسا، ئۇيقۇدا بىر چۈش كۆردى دەيدۇ. چۈش كۆرگەندىن كېيىن، كەلتۈرۈلدى بۇ ئادەمگە چۈشىدە بىر ئىنساننى كەلتۈرۈلۈپ، پەس دېيىلدى. شۇ ئادەمگە، يەنى ئاشۇ سەدىقە بەرگەن ئادەمگە شۇ كەلگەن چۈشىدە كۆرگەن ئادەم دېدىكى، ئەمما سەدەقەتۇكە ئەلا سارىقىن. ئەمما سېنىڭكى ئوغرى قىلغان سەدىقەڭ پەس، كاشكى، ئۈمىدكى شۇ ئوغرى شۇكى، مانا ئۆزىنى ئىپپەت ساقلىغان بولۇشى مۇمكىن. ئۆزىنى ئىپپەت، يەنى ئۇنداق ئوغرىلايدىغان ئىشنى، ئۇنداق ئىشنى قىلماي، ئۆزىنى پاك، مانا ئىشنى قىلغان بولۇشى مۇمكىن، ئۆزىنىڭكى نېمىسىدىن، ئوغرىلىقىدىن. مانا ئۆزىنىڭكى ئوغرىلاش دېگەن گەپنىڭكى ئۆزىنى ساقلاپ، مۇشۇنداق پاك ساقلىغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ سەۋەب بولۇشى مۇمكىن. ئەمما زىنا قىلغۇچى ئايالغا كەلسەك، مانا ئۈمىدكى بۇ ئايال شۇكى ئۆزىنى مانا پاك ساقلىغان بولۇشى مۇمكىن، ئۆزىنىڭكى نېمىسىدىن، قىلىۋاتقان زىناسىدىن. سەن ئاش قىلغان خەير ئېھسانىڭ بىلەن، زىناخور ئايالنىڭكى ئۆزى بۇ زىنادىن توختاپ قالغان بولۇشى مۇمكىن. ئەمما بايغا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە نېمە بولىدۇ دېسە، ئەمما باي مانا، كاشكى، ئۈمىدكى شۇ باي مانا ئىبرەت، دەرس ئالغان بولۇشى مۇمكىن. مەن كۆرمەمدىغان، مەن قىلمىساممۇ، مانا ماڭا قىلىدىغان ئادەملەر باركەن ئەمەسمۇ؟ مەن قىلماي دەپ، قىلماي دەپ يۈرۈپتىمەن. مانا بۇنداق سەدىقە قىلىدىغان ئىنسان باركەن، دەپ ماڭا قىلغان ئىشىڭدىن ئىبرەت ئېلىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئىبرەت ئالغاندىن كېيىن مانا بۇ باي ئىنپاق قىلغان بولۇشى مۇمكىن. ئانداق بىر نەرسىنىكى شۇ بايغا ئاللاچۇ بەرگەن. ئاللا بەرگەن مالنىڭكى ئۆزىدىن ئىنپاق قىلغان بولۇشى مۇمكىن. يەنى دېمەك، سېنىڭكى مۇشۇ نىيىتىڭگە ئاساسەن ھەممە يەرگە قويدۇڭ، قويغىنى نېمە؟ مەقبۇل. ساۋابنى سەن ئېلىپ بولدۇڭ. سەن ئۇ يەرگە قويۇپتىمەن، بۇ يەرگە قويۇپتىمەن ئەمەس. ئاشۇ ئوبدان يەر بولسۇن، مەيلى قانداق يەر بولسۇن، يامان ئىش قىلغان ئادەم بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئاش بىر پۇل قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاش سەۋەبتىن ئا ئادەمنىڭكى يامان ئىشىنى توختاپ قېلىشى، باي بولۇپ قالغان بولسا، يەنە ئىككىنچى قاتار بىر ئىشنى بولۇشى، ئانداق بولغان سېنىڭ نىيىتىڭگە ئاساسەن سەن ساۋابنى ئېلىپ بولدۇڭ. ساۋابنى ئېلىپ بولغاندىن كېيىن سېنىڭكى قىلغان ئىشىڭ سەۋەبىدىن، يەنى باشقا خاتا ئىشنىڭ ئۆزى توسۇلۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن سېنىڭ قىلغان مانا مۇشۇ سەدىقەڭ نېمە بولدى؟ مەقبۇلچۇ بولدى. ئۈچىلىسى مەقبۇل بولدى دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. بۇ ھەدىسنىڭكى لەپزىسى ئىمام بۇخارىيچۇ ئۈچۈندۇر دەيدۇ. شۇڭا مۇشۇ سەدىقە بىر نەرسە كېرەكنى بېرىشتە بىز مۇكەللەپ بولۇشتا ئىنساننىڭكى زاھىرىغا قارايمىز. زاھىردا بىز ئەمدى زاھىردا راست نامراتكەن، ئۇ ئادەم كەلدى، قارىساق مۇشۇنداق تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن شۇنىڭغا قارىتىپ زاھىرىغا بېرىپ، ئۇ چاغ قاراپ تۇرۇپ بىز ئۇ ئىشنى قىلساق ئۇ مەقبۇل. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ چاغ باي چىقىپ قالدىمۇ، نېمە چىقىپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنى قانداق قىلىدۇ؟ مانا ياندۇرۇپ بېرەمدۇ، قانداق قىلىدۇ، ئۇ ئۆزىنىڭ نېمە ئىشى؟ ئانداق بولغاندىن كېيىن بايغا بېرىپ قالغاندىن كېيىن باي ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق بېرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باينىڭكى ئۆزى نېمە بولمايدۇ ئۇنىڭدا؟ ئۇ باينىڭ ئۆزى يېيىشكە بولمايدۇ. باي قانداق قىلىدۇ؟ باي بۇنى ئۇقۇپ قالغاندىن كېيىن ئەگەر دەرھال ئۇنى ئاشۇ نېمىسىگە، ئىگىسىگە بېرىۋېتىش كېرەك. ياكى بولمايدۇ، باينىڭكى ئۆزى ئاش ئالغان نەرسىنى يەنە غېرىب مىسكىنگىچۇ بېرىۋېتىش كېرەك دەيدۇ. ئەمما قالغىنىچۇ، قالغان ئوغرى يا باشقا ئىشلار بولۇپ قالغان بولسا، مانا شۇ بىر ئادەم دېگەن يوقسۇللۇقتىن ئوغرىلىق قىلىدۇ. مۇشۇنداق يوقسۇللۇقتىن ئايال كىشى مۇشۇنداق زىنا، پاھىشىۋازلىق، مۇشۇنداق ئىشنىچۇ قىلىپ قالىدۇ، پۇل تاپىمەن دەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ زاكاتنىڭكى ياكى سەدىقىنىڭ ئۆزى بۇ ئىككى كىشىگە نىسبەتەن جەزمەن جايىغىچۇ تەگكەن بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ زاھىر. يەنى زاھىر نېمە دېدى؟ ئوبدان ئادەم دېدى، ئۇ مەقبۇل، ئۇ تۈگىدى. ئەمما باي بولۇپ قالغان بولسا، باي چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئايەتتە دېگەندەك، مانا بايغا نىسبەتەن ئۇ مەقبۇلچۇ ئەمەس، باي ھېسسە بولمايدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇ ئارىدىكى بىر ئادەم بىر باياباندا ئىدى زېمىندىن. زېمىندىن شۇنداق يوغان بىر باياباندا شۇنداق كېتىپ بارتتى ئەمدى. سەھرا، ئەشۇ يەردە. ئۇنىڭدىكى بۇ ئادەم بىر ئاۋازنى، بۇلۇتنىڭ ئىچىدە بىر ئاۋاز ئاڭلاپ قالدى دەيدۇ. بۇلۇتنىڭ ئىچىدە ئاڭلاپ قالغاندىن كېيىن، مانا نېمە دېگەن ئاۋاز دېسە، ئىسقى ھەدىقەتە پۇلانىن. مانا سۇغارغىن سەن پالان ئادەمنىڭكى بېغىنى سۇغار دېگەن. مانا، بىر گەپنى ئاڭلاپ قالدى. شۇنىڭ بىلەن بىتەرەپ بولدى شۇ بۇلۇت، نېمە بولدى ئۇ يەردە؟ بىتەرەپچۇ بولدى دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم زېمىندا باياباندۇر بىر ئادەم مۇشۇ يەردە ئىدى. ئۇ بۇلۇتتا بولغان بىر ئاۋازنى ئاڭلاپ قالدى. ئۇ ئاڭلاپ نېمە دەپ؟ پالان ئادەمنىڭ بېغىچىنى نېمە قىلغىن؟ سۇغارغىن دەپ. ئەمدى باشقا رىۋايەتتە بۇ ھېلىقى بىر ئادەم شۇنداق شۇ، چۆل جەزىرىگە كېتىپ بارتتى. بۇ ئادەم دۇئا قىلىدۇ. دۇئا قىلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە، ئى ئاللا، بىزگە يامغۇر چۈشۈرسىلە دەيدۇ. ئەمدى يامغۇر مۇنداق كەلگەندىن كېيىن، ئەمدى يامغۇر چۈشۈرسىلە دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ يامغۇرنىڭكى بۇلۇتنىڭ ئۆزىدە بۇ دېگەن بىزگە يامغۇر چۈشۈرۈپ بەرسە يا پالان ئادەمگە، دېگەن مۇنداق بىر، يەنى قىلماستىن، يەنى پالان ئادەمنىڭكى نېمىسىگە مۇشۇنداق نېمە قىلغىن، يامغۇر چۈشۈرگىن دەپ بۇلۇتنىڭ ئىچىدىن بىر ئاۋازنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، بىتەرەپ بولىدۇ دەيدۇ شۇ بۇلۇت. يەنى ئا ئادەمنىڭكى، ئا بېغىنىڭكى تەرىپى ئو يەردە تۇرسا، بۇ بۇلۇتنىڭكى ئۆزى مانا ئاشۇ يەرگە بارماي، باشقا بىر يەرگە، كېتىپ قالغان. مانا بۇ يەردە بىر شۇ بىتەرەپ بولۇپ كېتىدۇ. بىتەرەپ بولۇپ كېتىپ، شۇ ئاندىن كېيىن مانا قۇيىدۇ بۇ بۇلۇت ئۆزىنىڭ سۈيىنى بىر تاشلىق زېمىنغا نېمە قىلىدۇ؟ قۇيىدۇ. ھەممە شۇ تاشلىق مۇشۇنداق بىر يەرگە، شۇ يەرگە ياغىدۇ بۇ يامغۇر دەيدۇ. يامغۇر ياغقاندىن كېيىن شۇ ياغىدۇ. ئۇ ئادەم ئەسلى مېنىڭكى باغىم بار ئاشۇ يەرگە، مانا بۇ ئاللا، ئى ئاللا، مانا مۇشۇ يەرگە بىر نېمە قىلىپ بەرسە، بىر يامغۇر ياغدۇرۇپ بەرسە دەپ دۇئا قىلىدۇ ئەمدى. قاندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇنداقلا قالسا، ئۇششاق ئېرىقچۇق، مانا ئاشۇ ھېلىقى باغنىڭ ئىچىدىكى ئاشۇ ھېلىقى تاشلىق زېمىننىڭكى ئىچىدىكى بىر مۇنچە نېمىلەر بار، مانا ئېرىقلار بار. يەنى تاشلىق زېمىننىڭكى ئۆزىدە مانا ئۇششاق، ئۇششاق ئۇ يەر بۇ يەر كېلىدىغان ئاشۇنداق ئېرىقلار بولىدۇ، كېلىدىگىرى سۇ ماڭىدىغان. مانا بۇنى نېمە دەيدۇ؟ شەرج دەيدۇ. مانا شۇ تاشلىق زېمىننىڭكى ئىچىدىن بولغان بىر مۇنچە ئاشۇ ئېرىقنىڭ ئىچىدە بىر شۇنداقلا قارىسا بىر ئېرىق بار. مانا جەزمەن، مانا سۇغۇرۇپ، مانا جەزمەن يىغىۋالغان بۇ ئېرىقنىڭكى ئۆزى ئاشۇ سۇنىڭ ھەممىسىنى، ئاشۇ يەر تاشلىق زېمىنغا چۈشكەن سۇنىڭ ھەممىنى شۇ يەرگە يىغىپ، بۇ سۇنىڭكى ھەممىسى يىغىلىپ، ئا ئېرىقتا كېتىپ قالغان. ئېرىق بىر يەرگە كېتىپ قالغان. كېتىپ قالغاندىن كېيىن بۇ ئادەم ھېلىقى ئېرىققا ماڭغان سۇغا نېمە قىلدى؟ ئەگەشتى. ئەگەشسە شۇنداقلا ئەگەشكەندىن كېيىن بىر ئۆرە بىر ئادەم بار، ئۆزىنىڭكى نېمىسىدە، باغچىسىدا. ئۆزىنىڭ بېغىدا بىر ئادەم شۇ يەردە ئۆرە تۇرۇپ ئىشلەۋېتىپتۇ. ئىشلىگەندىن كېيىن ھالەتتىكى يۆتكەيدۇ بۇ ئادەم سۇنى ئۆزىنىڭكى نېمىسى بىلەن، مانا ئۆزىنىڭكى، تىشاڭ ياكى كەتمەن، مىسھات، مەسھا، مەسھا، نېمە ئۇ؟ ساھا، يەسھى دەيدۇ. ساھا يەسھى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا قولدا ئېلىپ مۇنداق بىر، يىغىپ مۇنداق قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى. بۇ يەردە مىسھاتۇن دېگەن ئىسىم ئالەت. يەنى يىغىلغان بىر ئالەتكە، يەنى كەتمەندەك ياكى تىشاڭدەك مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى، بىر ئۆزى نەرسە بىلەن سۇنى نېمە قىلىۋېتىپتۇ؟ يۆتكەۋېتىپتۇ. باغنىڭ ئىچىدە سۇنى ئايزىگە، مايزىگە يۆتكەپ، مۇشۇنداق قىلىۋېتىپتۇ. قىلىۋاتقاندىن كېيىن بۇ ئادەم ھېلىقى ئادەمگە دەپتىكى، يا ئابداللا، ئىسمىڭ نېمە؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ھېلىقى ئادەم دېدىكى، مېنىڭ پالانى. ئىسمىم پالانى دەپتىكى، يەنى ئاندا بىر ئىسىمكى ئاڭلىغان ئىدى ئۇ ئادەم، شۇ نەدە؟ بۇلۇتتا. بۇلۇتتا ئاڭلىغان بىر ئىسىمنى بۇ ئادەم ئاڭلاپ قېپتۇ. ئا، بۇلۇتتا ما ھېلىقى بۇيرۇق قىلىپ، سەن پالان ئادەمنىڭ باغچىسى باركەن، شۇ يەرگە يامغۇر يېغىڭلار. ئاشۇ يەرگە تۆكۈڭلار مېڭىڭلار دېگەن بىر ئاۋاز ئاڭلىدى. ۋەلىگە ئوخشايدۇ قارىغان چاغدا. دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ بېغى ئۇ يەردە، ئۇ يەردە دۇئا قىلدى دېگۈدەك بولسۇن. بۇ يامغۇر ما يەرگە ياغىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇ قانداق گەپتۇ بۇ؟ ئۇ ئادەم، پالان ئادەمنىڭ بېغىنىڭكى نېمىسىگە يېغىڭ ئاشۇ يەرگە بۇلۇت ئاشۇ يەرگە كەلسە بولمامدۇ دەيدىغان گەپ. دېگەندە ئۇ يەردە شۇ بولمىغان. قاراپ باقسا باشقا يەرگە قاتقان، ئۇ يەردە قاراپ باقسا يامغۇر ئۇ يەرگە يېغىپ، ئۇ يەردىن، نېمىدىن، ئاندىن كېيىن، ئېرىقتىن شۇنداقلا قاراپ باغقا كېتىپ قالغان. ھە، مۇنداقكەن ئەمەسمۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن دېدى. ھېلىقى باغنىڭ ئىچىدىكى ئادەم ھېلىقى سورىغان ئادەمگە، يا ئابداللا، نېمە ئۈچۈن سورىدىڭ سەن مېنى؟ مەندىن مېنىڭ ئىسمىمنى سورىدىڭ، دېدى. دېگەندىن كېيىن بۇ ھېلىقى ئادەم، يەنى ئاشۇ بۇلۇتنىڭكى ئۆزىدە ئاۋاز ئاڭلىغان ئادەم دېدىكى، جەزمەن مەن ئاڭلىدىم مەن ئاۋازنى بۇلۇتنىڭ ئىچىدىكى مۇشۇ ئۇنىڭ سۈيى ئىدى. مەن سېنىڭكى مۇشۇ بېغىڭغا كېلىۋاتقان ئاشۇ بۇلۇتنىڭكى ئاشۇ ئىچىدىن سېنىڭ ئاۋازىڭنى مەن نېمە قىلغان؟ ئاڭلىغانتىم. ئۇ دېگەنتى، ئۇ بۇلۇت نېمە دېگەنتى؟ سۇغارغىن سەن پالان ئادەمنىڭكى باغچىسىنى سۇغار دەپ سېنىڭ ئىسمىڭ ئۈچۈن دېگەن. سېنىڭ ئىسمىڭ ئۈچۈن بولغان بىر باغچە بارتى، باغ بارتى. مانا شۇ يەرگە سۇغار دېگەنتى. دەپچۇ، مۇشتاقچۇ دەيدۇ. ئۇ سېنىڭ ئىسمىڭنى بۇلۇتتىكى، ئاشۇ يەردىكى نەرسە ئاڭلاپ، مانا ئاشۇ يەردە ئاۋازىڭ، ئاشۇ بۇلۇتنىڭ ئۆزىدە ئىسمىڭ چىقىدىكەن ئەمەسمۇ؟ ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇنداق ئاڭلىغانتىم، مانا، مو يامغۇر ئۇ يەرگە يېغىپ، ئۇ يەردىن ئېرىقتا مۇشۇنداق كىرىلدەپ كېلىپ، سېنىڭكى باغچاڭغا كېلىپتۇ ئەمەسمۇ؟ دېگەندىكى، شۇنىڭ بىلەن سەن ناھايىتى كاتتا ئىش قىپسەن، دەپ ئاندىن كېيىن دەيدىكى، فما تصنع فيها. ئانداق بولسا بۇ باغچىدا سېنىڭ قىلىدىغان ئىشىڭ نېمە؟ قانداق ئىش قىلىسەن؟ قانداق ئىش قىلىپ شۇ ئىشىڭنىڭكى ئۆزى مانا يۇقىرىقى ئالەمگە مەقبۇل بولۇپ كۆرۈلۈپ، مانا سېنىڭكى ئىسمىڭ نېمە ئۈچۈن يۇقىرىقى ئالەمدە كۆرۈلىدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم دەپتىكى، ئەمما قاچانكى دېدىڭ سەن مۇشۇنى، ئەمما مەن دېمەيتتىم، ئەسلى دەپ بەرمەيمەن، بۇ مەخپىي ئىش. مېنىڭكى بۇ ئىشىمغا ئېرىشىشىم ناھايىتى سىر. ئەمما بۇنى مەن، سەن نېمە قىلىپ قالدىڭ ئەمدى، بۇنى دەپ قالدىڭ. دەپ قالغان بىر دەپ بېرەي. جەزمەن مەن قارايتتىم مەن، ئاندا بىر نەرسىگە چىقىدۇ، ئۇ نەرسە شۇ باغچىدىن. شۇ باغدىن چىقىدىغان نەرسىگە مەن نېمە قىلدىم؟ ئۇنى تەكشۈرۈپ، تەتقىق قىلىپچۇ قارايتتىم. قاراپ، ئاندىن كېيىن سەدىقە قىلىپ بەردىم. شۇ باغدىن چىققان نەرسىنىڭكى ئۈچتىن بىرىنىچۇ سەدىقە قىلىپ غېرىب مىسكىنلەرگە بېرىۋاتىتتىم. ۋە مەن يەيتتىم، ۋە يەيتتىم مەن ۋە مېنىڭ بالىۋاقىلىرىم ئۈچتىن بىرىنى. يەنى، ئىككى، بىرنى ئاياغ بېرىۋاتتى. مەسىلەن، 30 كىلو چىقسا، 10 كىلونى غېرىب مىسكىنگە بېرىۋاتتىما؟ ئەمدى 10 كىلونىڭكى ئۆزىنى مەن ۋە مېنىڭ ئايالىم، بالىۋاقىلىرىمچۇ يەيتتۇق. ئاندىن كېيىن، ۋە ئەرۇددۇ فىھا سۇلۇسەھۇ. ۋە قايتۇردۇم مەن شۇ بېغىمغا شۇ چىققان مەھسۇلاتنىڭكى ئۈچتىن بىرىنى مەن نېمە قىلدىم؟ قايتۇردۇم. يەنى چىققان مەھسۇلاتنىڭكى ئۈچتىن بىرىنى شۇ باغدىكى ئاشۇ زىرائەت، ئاشۇ دەل-دەرەخ، ئاشۇ نەرسىنى سۇغۇرىدىغان، ئۇ نەرسىنى قالايدىغان، ئۇ نەرسىگە شۇ ئىشلىتىپ، مۇشۇنداق ئىش قىلىپ، ھېلىقى ئىشلەپ چىقارغاندىن كېيىن ئۇنىڭغا كېتىدىغان ئاشۇنداق چىقىملارغا مەن نېمە قىلدىم؟ ئۈچتىن بىرىنى مەن مۇشۇنىڭغىچۇ ئىشلىتىتتىم. مېنىڭ قىلىدىغان ئىشىمچۇ مۇشۇ ئىدى. مەن مۇشۇ بولغاندىن كېيىن ئاللا تائالا مۇشۇنىڭكى سەۋەبىدىن ماڭا مۇشۇنداق، مەن مۇشۇنداق دۇئا قىلسام، ھازىرلا دۇئا قىلىپ، ئاللا ئاشۇنداق ئىسمى يۇقىرىقى ئالەمدە دەيدىغان، مەن مۇشۇ ھالەتكە بولغان. دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مەن سەدىقە بېرىشنىڭكى پەزىلىتى مانا مۇشۇنداق نېمە ئۇ كاتتا. يەنى سەدىقە بېرىشتە ئاللا تائالانىڭكى مانا بىر ئادەمگە رىزىق بېرىشنىڭكى ئۆزى مۇشۇ شەكىلدە بولۇپ، رىزىق بېرىشنىڭ ئۆزى بىۋاسىتىمۇ بولىدۇ. يەنە بىرسى شۇ، بىز ئىنسانلار بىلمەيمىز. ۋاسىتە ئارقىلىق بولىدۇ. يەنى بىز دۇئا قىلساق ياكى بىز بىر ئىشقا ئېھتىياجىمىز بولۇپ قالسا، بۇ زاھىرىدە بۇ ئىشنىڭكى نېمىسى باشقا بىر يەردە بولۇۋاتقاندەك. باشقا بىر يەردە قىلىۋاتقاندەك بولىدۇ، ئەمما ئۇ يەردىن مانا ئاللا تائالا ھەكىم بولغاندىكىن شۇ ئارقىلىق مانا شۇ ئىشنى بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈنچۇ قىلىپ بەرگەنچۇ بولۇشى مۇمكىن. مانا بۇنداقچۇ ئىشلارچۇ بار. بۇنىڭغا ئېرىشىش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ قانداق قىلىش كېرەك؟ ئۇ مەيلى ئۇ ئادەم باغچە بولسۇن، مەيلى ئىشلەپ چىقارغان زاۋۇت بولسۇن، ياكى كارخانىسى بولسۇن، ياكى تىجارەت بولسۇن، شۇ تاپقان پۇلنىڭكى نېمىسىنى مانا مۇشۇنداق ئىشلەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەم رەسمىي نېمە بولىدۇ؟ مانا مۇشۇ دەرىجىگە يېتىپ، ئۇ چاغ ئۆزىدە يېمەك ئىچمەك ھالال بولدى، ھېچقانداق شەك شۈبھىدىن خالىي بولدى، ئۇ چاغ ئەۋلىيا دەرىجىگە يېتىدۇ. ئەۋلىيا دەرىجىگە يېتىپ، ئاندىن كېيىن ئاللا مانا بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ مەقبۇلچۇ ئەمەللىرىنى قوبۇل قىلىدۇ. قوبۇل قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەرىشتەگە دەيدۇ باشقا ھەدىستە. دېگەندىن كېيىن، ھەي پەرىشتەلەر، مانا پالان ئادەم مۇنداقكەن دەپ، مۇنداق قىلىڭلار دەيدىغاندىن كېيىن، بۇ پەرىشتە ئاسماندا ھەممىسى بىر-بىرى دېيىشىپ دەيدىغان گەپ. قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن خەلق ئوتتۇرىسىدا ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئىسمىنى قويۇپ، شۇنىڭ بىلەن ئابرۇي ئىناۋەتلىك بولىدۇ. ھە، بۇنىڭ پايدىسىچۇ بۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن، مانا ئەبۇ ھۇرەيرە ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. نېمە دەيدۇ؟ ھېكايە قىلىپ دەپ بېرىپتۇ پەيغەمبىرىمىز. جەزمەن بەنى ئىسرائىلدىن بولغان ئۈچ ئادەم. يەنى بۇرۇنقى دەۋردە دەيدۇ. ئۇ ئۈچ ئادەم كىمتى؟ بىرسى ئەبرەس، بىرسى پەس كېسەل. يەنى تېرىسى نېمە؟ مۇشۇنداق تېرىسى تۆكۈلۈپ كەتكەن، قىپقىزىلچۇ قىزىرىپ، تېرىنىڭكى ئەسلى تاشقى تەرىپى سۈيۈلۈپ كەتكەن كېسەل نېمە دەيمىز ئۇنى؟ ئەبرەس دەيمىز. يەنە بىرسى ئەبرەس، يەنە بىرسى نېمە؟ ئەقرا. يەنى بېشىنىڭ تۈكى يوق، يەنى پاينەك باش. ئىككى. ئۈچىنچىسى قارىغۇ. مانا بەنى ئىسرائىلدا، يەھۇدىدا مۇشتاق بۇرۇن مۇشتاق ئۈچ ئادەمچۇ ئۆتكەن. ئۆتكەندىكى شۇنىڭ بىلەن ئاللا تائالا مانا ئۇلارنى سىناشنى نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. مەن بۇنى بىر سىناپ باقاي. يەنى سىناپ بېقىپكى قانداق؟ مانا ئەبرەس بولغاندىن كېيىن ئۇنى ساقايتىمەن. مانا پاينەك بولغاندىن تۈك چىقىدۇ. كۆزى قارا بولغاندىن كېيىن كۆزى كۆرىدىغان بولۇپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مەن بىر سىناپ باقاي دېگەننى ئاللا نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. ئىرادە قىلغاندىن كېيىن ئاللا ئۇلارغا بىر پېرىشتەنى، يەنى ئادەم سىياقىدا بولغان بىر پېرىشتەنى نېمە قىلدى؟ ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى بۇ پېرىشتە، ھېلىقى پەس كېسەلنىڭكى قېشىغىچۇ كەلدى. كېلىپ دېدىكى، بۇ پېرىشتە، يەنى پېرىشتەنىڭ ئۆزى ئەمەس، پېرىشتە شەكلىدىكى بىر ئىنسان. دېدىكى ئۇ ئىنسان، يەنى پېرىشتە، «أي شيء أحب إليك؟» ساڭا قايسى نەرسە بەك ياخشى كۆرۈلىدۇ ھازىر؟ دېگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم دېدىكى، «لون حسن وجلد حسن.» گۈزەل بىر رەڭ ۋە گۈزەل بىر تېرە بولسا، بەك بۇنى مەن ياخشى كۆرىمەن. نېمىشقا دېسە، «ويذهب عني الذي قد قذرني الناس.» ۋە كېتىدۇ مەندىن ئانداق بىر نەرسە كېتىدۇكى، شۇنىڭ بىلەن. ئانداق بىر نەرسە، يەنى ئاشۇ نەپرەتلىنىدىغان دېگەن گەپ. ئانداق بىر نەرسە كېتىدۇكى، جەزمەن مېنى سەت كۆردى، پاس كۆردى مېنى ئادەملەر. مېنى ئادەملەر سەت كۆرىدىغان، پەس كۆرىدىغان، پاسكىنا كۆرىدىغان بىر نەرسە بار. مېنى ئاللا، ماڭا شۇ گۈزەل تېرە، گۈزەل چىراي، ئاشۇنداق بەرسە، شۇنىڭ بىلەن مەندىن پەس كۆرىدىغان بىر نەرسە بارتى، ئۇ نېمىتى؟ پەس كېسەلتى. بۇ نەرسىنى كېتىپ قالىدۇ. مەن بۇنى ناھايىتى بەك نېمە قىلىمەن؟ ياخشى كۆرىمەن. مۇشۇ بولسىلا بولدى، دەيدۇ. ئەمدى قەزەرە دېگەن قەزرىن دېگەن پاسكىنا دېگەن گەپ. يەنى پاسكىنا كۆردى مېنى دېگەن گەپ، يەنى سەت كۆردى دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھېلىقى پېرىشتە قوپۇپ، يەنى ئادەم شەكلىدىكى پېرىشتە شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى سىلايدۇ. شۇنداق بەدەننى سىلىغاندىن كېيىن، مانا بۇ ئادەمدىن ئۇ ئادەمنىڭكى پاسكىنا كېسىلى بولغان ئاق كېسەل نېمە قىلىپ قالىدۇ؟ پەس كېسەل، بۇ كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە ناھايىتى گۈزەل رەڭ ۋە گۈزەل تېرىچۇ بېرىلىدۇ. قاراپ باقسا، شۇنىڭ بىلەن شۇنداق رەڭگى چىرايلىق، شۇنداق پارقىراپ تۇرغان، تېرىلىرىمۇ شۇنداق، شۇ يۇمران، ئاشۇنداقچۇ تۇرغان، مۇشۇنداقچۇ رەڭچۇ بېرىلىدۇ. بەرگەندىن كېيىن ھېلىقى پېرىشتە دەيدىكى، «أي المال أحب إليك؟» ساڭا سېنىڭكى مېلىڭ ئىچىدە، مالنىڭ ئىچىدە قايسى مالنى بەك ياخشى كۆرىسەن؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەيدىكى، «إبل» دەيدۇ. ئەمدى بۇ چۈنكى ئەرەبلەر زېمىنى بولغاندىكىن، ئەرەبلەر زېمىنىنىڭكى ئۆزىدە ھەم مۇھىت، ھەم ئاشۇ يەردىكى جۇغراپىيەلىك ئورۇنغا نىسبەتەن بۇ تۆگە بەك ئوبدان ئەمدى. تۆگە دەيدۇ. ياكى دېدى، ھېلىقى ئادەم كالا دېدى، لېكىن بۇ يەردە راۋىينىڭكى ئۆزى شەك. ئەمما بۇ يەردە ئېنىق كالا نېمە؟ تۆگە. يەنى شەك قىلدى ئىسھاق. شەك قىلدى ئىسھاق دېگەن مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان، مانا ئاشۇ ھېلىقى ئىمام ئەھمەد ۋە تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نېمىسى كەلشىك، ئاشۇ ساھابىنىڭ ئوتتۇرىسىدىكى بىر راۋى بار، ئىسھاق دەپ. مانا مۇشۇ ئادەم شەك قىلىپ كەپتۇ. لېكىن ئەبرەس ۋە ئەقرە شەك قىلدى ئىسھاق، إلا أن الأبرص والأقرع. لېكىن جەزمەن مانا پەس كېسەل ۋە پاينەك كېسەل دەپ دېدى. مانا بۇ ئىسھاق شۇ ئىككىسىنىڭ بىرى، يەنى تۆگە ۋە يەنە بىرى دېدى، ئىككى ئادەمنىڭكى بىرى. يەنى ئىككى ئادەمنىڭ بىرى قاۋۇ، يەنى ئاشۇ ئاق كېسەل، يەنى پەس كېسەل بولۇپ قالغىنى. ۋە يەنە بىرى دېدىكى، كالا دېدى. مەن كالىنى ياخشى كۆرىمەن دەپتۇ ھېلىقى پاينەكباش ئادەم. دېگەندىكى دېدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىكى بېرىلدى، مانا بۇ ھېلىقى پەس كېسەل بولۇپ قالغان ئادەمگە، ساقايغان ئادەمگە بىر ناقىنىڭكى ئەشرا. بىر ناقە، بىر تۆگىنىڭكى ئۇ 10 ئايلىق بولغان. يەنى ھامىلىدار بىر تۆگىنىڭكى ئۆزىدىن ئۇلۇغچۇ بېرىلدى. يەنى بەرگەندىكىن ئەشرا دەيدۇ. ئەشرا دېگەن شۇ 10 ئاي، 8 ئايلىق ھامىلىدار بولغان تۆگە نېمىنىكى، تۆگىنىڭ ئۆزىنى ئەشرا دەيدىكەن. يەنى ھامىلىدار تۆگىنى ئۇ ئادەمگە شۇ بېرىپتۇ. يەنى شۇ پېرىشتە ئارقىلىق ئاللا بەرگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى بۇ پېرىشتە، «بارك الله لك فيها.» ئاللا ساڭا مانا بۇ تۆگىدە بەرىكەت بەرسۇن دەپ دۇئا قىلىپ قويدى. دۇئا قىلدىما؟ دۇئا قىلغاندىن ئىش شۇنداق قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن تۇغدى، تۆگىسى تۇغدى، مۇشۇنداق ئاۋۇدى دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئاندىن كېيىن بۇ ھېلىقى پاينەكباش بېشىدا تۈكى يوق بىر ئادەمنىڭ قېشىغا كېلىپ، دېدىكى، ھېلىقى ئادەمنىڭ قېشىغا كېلىپ، «أي شيء أحب إليك؟» سەن قايسى شەيئى بەك ياخشى كۆرىسەن سېنى؟ دېدى. دېگەندىكىن ئۇ ئادەم دېدى، گۈزەل تېرەم. يەنى گۈزەل چاچ. يەنى چاچنىڭ ئۆزى ناھايىتى گۈزەل بىر چاچ بولسا، مەن شۇنى ياخشى كۆرىمەن. ۋە كەتسە مەندىن ما پاسكىنا ما نەرسىكى، مېنى ئىنسانلار سەت كۆرىدۇ. مېنى ئىنسانلار سەت كۆرۈپ، پاسكىنا كۆرىدىغان، پەيناۋاشكەن، تۈكى يوقكەن دەپ، مېنى ئاشۇنداق سەت كۆرىدىغان بىر نەرسە بار، شۇ نەرسە كەتسە بولدى مەندىن. مەن بۇنى ياخشى كۆرىمەن، دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇڭا سىلىدى بۇ ئادەم، ھېلىقى پايناۋاش ئادەمنى، ئۇنىڭدىكى بۇ ئادەمدىن ھېلىقى سەت كۆرگەن، ھېلىقى پايناۋاش كېتىپ، چىرايلىق تۈكچۇ چىقىلتايدى بېشىغا. دەيدۇ ئەمدى. ۋە بېرىلدى. ئۇ ئادەمگە ناھايىتى گۈزەل بىر چاچچۇ بېرىلدى. بېرىلىپ ئەمدى دېدى بۇ ھېلىقى كەلگەن پەرىشتە، ساڭا قايسى مال بەك ياخشى كۆرۈلىدۇ؟ يەنى قايسى مالنى بەك ياخشى كۆرىسەن؟ دېدى. دېگەندىن كېيىن ھېلىقى پايناۋاش ئادەم دېدىكى، كالىنى ياخشى كۆرىمەن، دېدى. شۇڭا بۇ ئادەمگە ھامىلىدار كالىنى، يەنى ئىنەكنىچۇ نېمە قىلدى؟ بېرىلدى. بېرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم مانا تېخى بەرگەندىن كېيىن، مانا ئالا مانا دەپ ئۇنداق بېرىپ بولغاندىن كېيىن ئالا دېمە دەپلا كەتمەستىن، يەنى دۇئا قىلدى. ساڭا مۇشۇ كالاڭدا ئاللا بەرىكەت بەرسۇن، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەلدى ئۇنىڭدىن كېيىن، ھېلىقى ئادەم، پەرىشتە سۈپىتىدىكى ئادەم، قارىغا ئادەمنىڭ قېشىغا كەلدى. قارىغا ئادەم دېدىكى، ھېلىقى ئادەم دېدىكى، ساڭا قايسى نەرسە، قايسى نەرسە بەك ياخشى كۆرۈلىدۇ؟ قايسى نەرسە بەك سۆيۈملۈك كۆرۈلىدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ قارىغۇ ئادەم، ئاللا تائالا ماڭا مېنىڭ كۆزۈمنى ياندۇرۇپ بەرگەن بولسا ئىكەن، مەن بۇنىڭ بىلەن ئادەملەرنى كۆرگەن بولسامكىنە، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇ ئادەمنىڭ كۆزىنى شۇ سىلىدى. سىلىغاندىن كېيىن ئاللا تائالا ئۇ ئادەمگە ئۆزىنىڭ كۆزىنى شۇ ياندۇرۇپ بەردى. ياندۇرۇپ بېرىپ، يەنى كۆرىدىغان ھالەتكە چۈشۈپ كەلدى. كەلگەندىن كېيىن شۇڭا بۇ ئادەم دېدىكى، ھېلىقى قارىغۇ ئادەمگە، يەنى كۆرىدىغان ئادەمگە، ساڭا قايسى مال بەك ياخشى؟ قايسى مالنى ياخشى كۆرىسەن؟ دېگەندىكى بۇ ئادەم دېدى، مەن مالنى، قوينىچۇ ياخشى كۆرىمەن، دېدى. شۇڭا بۇ ئادەمگە بىر قوينىكى ۋالىد، يەنى تۇغىدىغان، يەنى ھامىلىدار بىر قوينىچۇ بېرىلدى. شۇنىڭ بىلەن پەئەنتەجە ھازانى. پەئەنتەجە ھازانى. يەنى شۇنىڭغا قانداق بولدى ئەمدى؟ مۇشۇ ئۈچ ئادەم مۇشۇنداق سىنىدى. سىنىغاندىن كېيىن مانا مەھسۇلات ئالدى بۇ ئىككىسى. بۇ ئىككىسىكى، يەنى قاۋۇ، ئاشۇ، پېس كېسەل بىلەن مانا بۇ ھېلىقى پايناۋاش ئىككىسى، ئانىڭ تۆگىسى، مانىڭ كالىسى تۇغۇپ، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەھسۇلات ئالدى. ئەنتەجە يۇنتىجۇ ئىنتاج دېگەن مەسىلەن، نەتىجە دەيمىزغۇ، نەتەجە يەنتىجۇ دېگەن گەپ. يەنى بىر نەرسە، يەنە بىر نەرسە چىقتى دېگەن گەپ. بۇنىڭدا ئەسلى، نەتەجە دەپ كېلىش كېرەك، ئەمما ئەنتەجە دەپ كېلىپتۇ. ئەنتەجە دەپ كەلسە، ئاشۇ كالىنىڭكى، تۆگىنىڭ تۇغقانلىقىنىڭكى ئۆزىنى مانا ئەنتەجە دەيدۇ. ئەنتەجەنىڭ ئۆزى مۇتەئەددى ئەمەس، بۇ لازىم مەنىسىدە. يەنى نەتىجىلەندى بۇ ئىككىسى. يەنى نەتىجىلىنىپ، يەنى بۇ ئىككىسى ھېلىقى تۇغۇلغان، ئاشۇ ھېلىقى تۆگە بىلەن كالىنىڭكى ئۆزىگە، مانا ئۇنىڭغا تۇغقانغا ئىگە بولدى. يەنى تۇغدى شۇ بولدى. ۋە تۇغدۇدى ماۋۇ. يەنى ماۋۇكى ۋەللەدە. يەنى ماۋۇكى، يەنى نېمە، قارىغۇنىڭكى ئۆزى، ھامىلىدار قوينىڭكى ئۆزى نېمە قىلدى؟ تۇغدۇدى. تۇغدۇرغاندىن كېيىن بولدى. ماۋۇ پەس كېسەل ئۈچۈن مانا تۆگىدىن بولغان بىر بايابان بولدى. ۋادى بولدى دەيدۇ. ۋادى بولدىكى، قاراپ باقسا، تۆگىسى تۇغۇۋېرىپ، ئاۋۇۋېرىپ، بەرىكەتلىك بولۇپ، قارىسا، ئاشۇ بىر نېمە، سەھرا، چۆل، جەزىرە، مۇشۇ تولغىدا شۇنداق جىق بولۇپ كەتتى دەيدۇ ئەمدى. ۋە مانىڭ ئۈچۈن كالىدىن بىر ۋادى بولدى. ئاي، بىر ۋادى كالىسى بولۇپ كەتتى دەيدۇ. مانىڭ ئۈچۈن قويدىن بىر ۋادى بولدى. تازا باي بولدى-دە ئەمدى مۇشۇنداق قىلىپ. قاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن مۇشۇ ئىشتا تازا باي بولۇپ بولغاندىن كېيىن ئاشۇ قاراپ باقسا، ئاشۇ جاڭگالدا شۇنداق قوي جىق بولۇپ كەتكەن، قوتانلاپ، قوتانلاپ. مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ پەرىشتە كەلدى ھېلىقى پەس كېسەل ئادەمگە، ئاق كېسەل ئادەمگە ئۆزىنىڭكى سۈرىتى ۋە ھەيئىتىدە. ئاشۇ بۇرۇن، ئاشۇ ھېلىقى پەس كېسەل ۋاقتىنىڭ ئۆزىدىكى سۈرەت بويىچە كېپتۇ. شۇ پېتىمچۇ كېپتۇ ئۆزگەرمەستىنلا. كەلگەندىن كېيىن، مەن دەپتۇ بۇ ئادەم كېلىپ، رەجۇلۇن مىسكىنۇن، مەن بىر مىسكىن بىر كىشى. جەزمەن ئۈزۈلۈپ كەتتى، مەندىن نېمە؟ مېنىڭ سەۋەبلەر، يەنى ئاغامچىلار، مېنىڭ سەپىرىمدىكى ئاغامچە، مېنىڭ سەپىرىمدىكى، يەنى ئۆيگە ئاپىرىدىغان بىر نېمە بارتى، ئاغامچە، يەنى سەۋەب بارتى، يەنى نېمە ئۇ؟ تۆگە. ياكى بولمايدۇ ئات، ياكى بولمايدۇ پۇل. دېگەندەك، مۇ نەرسە ھازىر مەن ئۈزۈلۈپ كەتتى، ھازىر يوق. مەن ئۆيۈمدە بايتتىم. ئەمدى مۇشۇ سەپەر قىلىمەن دەپ يۈرۈپ، قولۇمدا ھېچقانداق بىر نەرسە يوق ھازىر، مەن مىسكىن بولۇپ قالدىم دەپ كېپتۇ. كەلگەندىن كېيىن، فلا بلاغ لي اليوم إلا بالله ثم بك. ئاندا بولغاندىن كېيىن ماڭا مانا بۈگۈنكى كۈندە مانا يېتىش يوق، مانا ئۆزۈمنىڭكى ئۆيگە پەقەت ئاللا بىلەن. ئاندىن كېيىن ئاللادىن كېيىن، يەنى سىلى بىلەن بىللە. مانا ئاللا ياردەم قىلىپ، مانا مۇشتاق بولسا، ئۇنىڭدىن كېيىن سىلى ياردەم قىلسىلا، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن ئۆيۈمگە بارالايمەن. بارغۇدەك بىر نەرسەممۇ يوق، پۇلۇممۇ يوق، ھېچنېمەم يوق، دەپتۇ. دەپ ئاندىن كېيىن، أسألك بالذي أعطاك اللون الحسن. مەن سەندىن سورايمەن، بىر ئانداق بىر زات بىلەنكى، مانا بەردى ساڭا گۈزەل بىر رەڭنى ۋە گۈزەل بىر تېرىنى ۋە مالنى بەردى. مەن مۇشۇ ئۈچ نەرسىنى بەرگەن زاتنىڭكى ھەققى بىلەن مەن سەندىن سورايمەن. نېمىنى دېسە، بىر تۆگىنى. تۆگىنى، بىر تال تۆگە بەر، شۇنداق تۆگەڭ جىقكەن. كى مەن يېتىمەن، شۇ تۆگە بىلەن مېنىڭ سەپىرىمدە، مېنىڭ سەپىرىمدە ئۆيۈمگە يېتىدىغان، مېنىڭ مەنزىلىمگە يېتىدىغان بىر تۆگە بەرگىن ماڭا. مانا ئاللا تائالا سېنىڭكى گۈزەل بىر تېرە بېرىپتۇ، گۈزەل بىر رەڭ بېرىپتۇ، مانا مالمۇ بېرىپتۇ. ئاندا بولغاندىن كېيىن مۇشۇنىڭ ھۆرمىتىدىن ماڭا شۇ ئۆيۈمگە يېتىۋالغۇدەك بىر تۆگە بېرىپ بەرگىن، دېدى. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، الحقوق كثيرة. ياق دېمەستىن نېمە دەپتۇ؟ ياق، بەرمەيمەن دېمەستىن بۇ ئادەممۇ، ۋاي، بۇ تۆگىنىڭكى ھەققىلىرى ناھايىتى جىق. مەن ئەمەس، مەندىن باشقا بالىۋاقىلىرىم بار، تۇغقانلىرىم بار، ئۇ بار، بۇ بار. مەن بۇنى بېرىمەن. ساڭا يەتمەيدۇ بۇ، دەپتۇ. مانا ھازىرقى دەۋردىكى ئىنسانلاردەك ئەمدى. دېگەندىن كېيىن ئەمدى بۇ ئەر كىشى سۈرىتىدە بولۇپ كەلگەن يەنە پەرىشتە دېدىكى، إنه كأني، جەزمەن شەن، گوياكى مەن سېنى تونۇغاندەك قىلىمەنغۇ. ئەگەر بولمىغانمىدىڭ سەن، مانا ئەبرەس، پەس، ئاق كېسەل بولمىغانمىدىڭ، سېنى ئادەملەر سەت كۆرىدىغان. ئادەملەر سېنى نەپرەت قىلىدىغان بىر پەس كېسەل ئەمەسمىتىڭ؟ كەمبەغەل ئەمەسمىتىڭ؟ ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ساڭا چوڭ مال بەرگەن ئەمەسمىتى؟ دەيدۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەيدۇ، إنما ورثت هذا المال. مەن ما مالنى مەن كابرا عن كابر. مەن ما مالنىڭكى ئۆزىنى چوڭدىن چوڭدىن، چوڭ بولغان ھالەتتە چوڭلاردىن، يا دادامدىن، دادامنىڭ دادىسىدىن، دادامنىڭ دادىسىدىن، مۇشۇنداق بوۋامدىن مەن مىراس قىلىپ قالغان مال بۇ. نېمە دەيسەن؟ بۇ مىراس قىلىپ كەلگەن مال بۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدۇكى، ئەگەر بولساڭ سەن يالغانچى بولساڭ، مانا سېنى ئاللا تائالا بۇرۇنقى ھالىتىڭگە ياندۇرۇۋەتسۇن، دەپ دۇئا بەت قىلىپ كېتىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن بۇ ئادەم يەنە پايناك باشقا ئادەمنىڭ قېشىغا كېلىدۇ. مانا ئۆزىنىڭكى سۈرىتىدە، پايناك باش ئادەمنىڭ قېشىغا قانداق كەل، شۇنداق كېلىدۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇ ئادەمگە يەنە ئاشۇ ھېلىقى تۆگىنىڭكى قېشىغا كەلگەن ئادەم ئوخشاش گېپىنىچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە دەپ باشلاپتۇ، مەن مىسكىن، ۋاي، مەن مۇشتاق مۇساپىر بولغانتىم، مۇشتاق يېتىدىغان بىر نەرسە يوق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولىدۇ دېسە، شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ، يەنى ئاشۇ تۆگىنىڭ قېشىغا كەلگەن ئادەم نېمە دېگەن بولسا، بۇمۇ شۇنداق دەيدۇ ئەمدى. بۇ پەسە. يەنى نېمە بۇ؟ يەنى پايناك باش ئادەم. دېگەندىن كېيىن، بۇ ئادەم يەنە دەيدىكى، ئەگەر بولساڭ سەن يالغانچى بولساڭ، مانا سېنى ئاللا تائالا بۇرۇنقى نەرسىنىڭ قېشىغا قانداق بولسا شۇنداق قارىغۇ قىلىۋاتسۇن، پۇلۇڭنى ھەممىنى ئېلىۋاتسۇن دەپ دۇئا بەت قىلىپ كېتىدۇ. كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى ئادەم بولغان قارىغۇنىڭ قېشىغا كېلىدۇ. ئۆزىنىڭكى قارىغۇنىڭ قېشىغا بۇرۇن كەلگەن سۈرىتى ۋە شەكلى بويىچە. كەلگەندىكى ئۇ ئادەم دەيدىكى، مەن بىچارە مىسكىن، مەن ئىبنى سەبىل، مەن مۇساپىر، مەن يولۇچى، مەندىن مانا سەۋەبلەر، مېنىڭ سەپىرىمدىكى سەۋەبلەر مەندىن نېمە قىلىپ كەتتى؟ ئۈزۈلۈپ كەتتى. ئۇ نېمە سەۋەبلەر؟ ھەبىل. ھىبال دېگەن، ھەبىل دېگەن ئاغامچە دېگەن، ئاغامچە سەۋەب بولدى بىر نەرسە يېتىشكە. ئۇنداق بولغاندىكىن مېنىڭ ئۆيۈمگە يەتكۈزىدىغان سەۋەبكە يا پۇل، ياكى بولمايدۇ تۆگە، ياكى كۆتۈرۈپ ئېلىپ ماڭىدىغان بىر نەرسە يوق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ماڭا بۈگۈنكى كۈندە مانا شۇ ئۆيۈمگە يېتىش بىر نەرسە يوق، پەقەت ئاللا بىلەن ياكى سېنى بىلەن دەيدۇ. شۇنىڭ بىلەن سورايمەن سەندىن، ئانداق بىر كىشىنىڭكى ھەققى بىلەنكى ساڭا سېنىڭ كۆزۈڭنى ياندۇرغان زات بولغان ئاللانىڭكى ھەققى بىلەن سورايمەن بىر قوينىكىن، مەن بۇ قوي بىلەن مېنىڭ سەپىرىمدە ئۆيۈمگە يېتىۋالغايمەن دەيدۇ. دېگەندىن كېيىن، دەپ دەيدۇ. دېگەندىكىن بۇ ئادەم دەيدىكى، بۇ قارىغۇ ئادەم، ۋاي، جەزمەن بولغان ئىدىم مەن، مېنى قارىغۇ بولغان ئىدىم. ئاللا تائالا ماڭا مېنىڭ كۆزۈمنى ياندۇرۇپ بەردى. ئانداق بولغاندىكىن، مانا ما شئتە، خالىغان نەرسەڭنى ئال. دېتال دېدىڭ سەن، 10نى ئالامسەن، 100نى ئالامسەن، ئال. ودع ما شئت. خالىغان نەرسەڭنى نېمە قىلىۋەت ئۇنى، مانا خالىغان نەرسەڭنى ئۆزىنى تەرك ئېتىپ چوق قىلىپ قوي، دېدى. فەۋاللاھى ۋە پەس قەسەم ئاللاغىكى، مەن سېنى ھەرگىز مانا مۇشەققەت كۈنى قويمايمەن بۈگۈن، ھېچقانداق بىر شەيئى بىلەن سېنى ئېغىر كۈنگە قويۇپ قويمايمەن. لا ئەجىدۇ جۆھد دېگەن تاقەت، ناھايىتى كۈچلۈك دېگەن گەپ. يەنى سېنى ئۇنداق تاقەت يەتمەيدىغان، كۈچۈڭ يەتمەيدىغان ئۇنداق جاپا مۇشەققەتكە مەن بۈگۈن سېنى چوق قىلىپ قويمايمەن. دەيدۇ. ئەخەزتەھۇ لىللاھى. سەن بۇنى ئاللا ئۈچۈن نېمە قىلىسەن؟ ئالىسەن. ئاللا ئۈچۈن ئالغاندىكىن مەن سېنى ئۇ بىتال قويۇۋېرىپ ياكى بەرمەي ئۇنداق قىلمايمەن. سەن قانداق خالىغىنىڭنى ئېلىپ، خالىغىنىڭنى قىلىپ قوي دەيدۇ. دېگەندە بۇ ئادەم دەيدىكى، ئەمسىك مالەك. مېلىڭنى تۇت. ئۆزۈڭچە مۇشتاقچە قىل. فەئىننەما ئۇبتۇلىتۇم. بەس گەپ يۈرمەستە سىنالدىڭلار. يەنى ئاللا تائالا سېنى نېمە قىلدى؟ سىناپ باقتى. سىنىغاندىن كېيىن، پەقەد رۇزىيە ئەنك. سەندىن نېمە بولدى؟ رازى بولۇندى. يەنى ئاللا سەندىن رازى بولدى. مانا شۇ دېگەندەك ئاشۇ گەپكە ئاساسەن. ۋە غەزەپ قىلىندى سېنىڭ ئىككى ھەمراھىڭغىكى، مانا ئاق كېسەل بىلەن ئاشۇ نېمىگە، مانا چېچى يوق، ئاشۇ پايناۋاشنىڭكى ئۆزىگە، مانا ئاللا غەزەپ قىلدى. غەزەپ قىلىپ، ئۇنىڭ ھەممىنى مېلىنى ئېلىپلا، ھەممىنى بۇرۇنقى ھالەتكە ئەكىپ قويدى. ئەمما ساڭىچۇ، مانا مۇشۇ ھالەتكە قىلىپ، مانا شۇ پېتى مۇشۇ ھالەتكە شۇ قىلىپ قويدى مانا. بۇ بىر سىناق دەيدۇ. مانا مۇشتاق بولدى دېدى. مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى مۇتتەپەقۇن ئەلەيھ بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز بۇنىڭدىن ئالىدىغان دەرسىمىز ناھايىتى نېمە ئۇ؟ جىق. مانا بۇ بولۇپمۇ، بىرىنچى بولىدىغان دەرسنىڭكى ئۆزى، مۇشۇ ئادەملەرنىڭكى قوي بېقىش، مۇشۇ چارۋىچىلارنىڭكى ئىچىدە قوي باققان ئادەم ناھايىتى ياخشى بولىدۇ. چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى ئاساس قىلغان ئىشى مانا شۇ ھاياتىدا، مانا پەيغەمبەر بولۇشى ياكى ئۇنىڭكى ئالدىنلىرى قوي باققان. بۇ تۆگە بىلەن بۇ كالىنىڭكى ئۆزى، ئۆزىمۇ ناھايىتى نېمە بولىدۇ، ئۇنى باققان ئادەم نېمىنى باقسا، شۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە تەسىر قىلىدۇ. مۇشۇ ھۈنەرۋەنمۇ شۇ. مۇشۇ ھۈنەر ئىشلارنى قىلغان ئادەمنىڭ كۆپىنچىسى قاتتىق ئىشنى قىلىپ ئۆگەنگەن ئادەم، ھەممە نەرسە قاتتىق بولىدۇ. ناھايىتى قوپال، ئەسكىلىك قىلغان بىر ئىشنى ئۆگەنگەن بولسا، ئۇنىڭ مىجەزى مۇشۇنداق بولىدىغان گەپ. بۇ شۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ئانداق بولغاندىكىن بىر ئادەمگە مۇشۇنداق پۇل مالنى بېرىشتە ئاللا تائالا مېنى سىناش ئۈچۈن بېرىدۇ. ما ئادەم بەك چىرى ئوبدان ئادەمكەن، ما ياخشى ئادەمكەن، مۇنداق بولسۇن، بۇنداق بولسۇن دەپ بەرمەيدۇ. ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىگە مالنى بېرىش، ئۇنى باي قىلىش، مۇشۇنداق پۇلدار قىلىشنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمگە نېمە قىلىش؟ ئۇ ئادەمنى سىناش. ئۇ پۇل سىناش ئارقىلىق بېرىلگەن نەرسىنىڭ ئۆزى خەتەر. ئەگەر ئۇ سىناقتىن ئۆتۈلۈپ كەتسە، ئۇ چاغ ئۆزى ياخشى بولىدۇ. سىناقتىن ئۆتەلمىسە، ئۇ چاغ ئۆزى بالا بولىدۇ. بۇ پۇل بىزنىڭ قولىمىزدا ئامانەت، سىناق ئۈچۈن بېرىلگەن نەرسە. ئۇ سىناق ئۈچۈن بېرىلگەن ئامانەت، خەقنىڭ ئامانىتى، ئاللانىڭ مۈلكى ئۇ. ئۇ ئاللانىڭ مۈلكى، بۇ ئادەم سىناق ئۈچۈن بېرىپ قويغاندا كىچىككىنە پۇل بولۇپ قالسا، ئۇ گېدىيىپ، يوللاردا ماڭغۇسى شۇنداق كەلمەي، مېنىڭ ماشىنام بار، ئۆيۈم بار، مېنىڭ پۇلۇم بار، ئانداق نەرسەم بار دەپ، بۇ ئارقىلىق ئىنسانلارنى پۇل ئارقىلىق ئۇنداق ئۆلچەپ، ئۇنىڭكى قىممىتىنى باھالايدىغان ئىش، مانا ئۇ كۇپۇرنىڭ ئىشى. ئۇنداق قىلىش خەتەرگىچە ئاپىرىپ بارىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. ۋە ئۇممۇ بۇجەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ بۇجەيد. دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مىسكىن ئادەم ھەر ئاينى تۇرۇۋالىدۇ، بۇ ئادەم مېنىڭكى دەرۋازامدا. ھەتتاكى مەن تۇرۇۋېلىۋەرگەندىكىن قادىلىپ، شۇڭا مەن نېمە قىلىمەن؟ ھايا قىلىپ قالىمەن. پەس تاپالمايمەن مېنىڭ ئۆيۈمدە ئانداق بىر نېمەسىنىكى بېرىمەن ئۇنىڭكى قولىغا. ئۇنىڭ قولىغا بېرىدىغان بىر نەرسە تاپالمايمەن، بەر دەپ تۇرۇۋالىدۇ، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بېرىڭ سىز شۇ سوراپ كەلگەن ئادەمنىڭكى قولىغا، ۋە ئەگەر چەندىكى زىلفەن مۇھەررەقەن، ۋە ئەگەر چەندىكى ئۇ بىر تۆگە بىلەن كالىنىڭكى ئاشۇ نېمىسى بولسىمۇ، يەنى تۇۋىقى بولسىمۇ. زىلف دەيدۇ، تۇۋاق دېگەن گەپ. خۇپپۇن دەيدۇ، بۇمۇ تۇۋاق بىزنىڭكى، ما كىيگەن، يەنى ئۆتۈكنىڭ نېمىسى خۇپ دەيدۇ. بۇ ئەمدى. ھاپ، ھاپىن. ھاپى دەيدۇ ئەمدى. ئۇمۇ نېمە؟ تۇۋاق، يەنى قوينىڭ ئۇ نېمىسى. سىز كۆيۈپ كەتكەن، ئىشلەتمەيدىغان، كالا، قوينىڭكى، ئاش پۇت تەرەپتىكى بولغان، ئاش تۇۋۇق بولۇپ قالسىمۇ، مۇنداق ناھايىتى قاقار، كىچىككىنە نەرسە بولسىمۇ، ئاش نەرسە شۇ بېرىڭ. يوقلاپچۇ، قاراپچۇ تۇرماڭ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئاشۇنداق بىر ئادەمنىڭ كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆيىمىزنىڭ ئالدىغا، مانا رەسمىي ئېھتىياج بولۇپ قالغان بولسا، ئەمدى ھازىر كەسىپلەپ كەتكەن بىر ئىش بار. ئۇ تىلەمچىلىك قىلىپ، ئۇ بولمايدۇ، ئەنە يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەۋلاسى، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۈچۈن بولغان بىر مەۋلادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ مەۋلا، ھەدىيە قىلىندى، ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن گۆشتىن بىر پارچىنى ئۈچۈن ھەدىيە قىلىندى. ۋە بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قىزىقتۇرتتى، ياخشى كۆرتتى، شۇ، مېنى قىزىقتۇرتتى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى گۆش قىزىقتۇرتتى. يەنى گۆشنى نېمە قىلدى؟ ياخشى كۆرتتى. كۆرگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئۇممۇ سەلەمە دېدىكى، خىزمەت قىلغۇچى ئايالغا. خادىمنىڭكى ئۆزى ھەم ئەر، ھەم ئايالغا ئىشلىتىلىدۇ ئەرەبلەرنىڭكى نېمىسىدە. ئەمما بىزنىڭ زاھىردا خادىمۇن دەپ كەلسە، ئۇ ئەر كىشى دەپ ئىشلىتىلىدۇ. ئەمما ئايال كىشىنىڭ ئۆزىمۇ خىزمەتچى ئايالغىمۇ خادىم دەپ ئىشلىتىلىدۇ. دېگەندىن كېيىن بۇ ئايال دېدىكى، ئۇممۇ سەلەمە خىزمەتچى بىر ئايالغا دېدىكى، زەئى فىل بەيت. بۇ گۆشنى ئۆيگە بىر يەپ قويۇڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كاشكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېيىشىچۇ مۇمكىن كېلىپ قالسا دەيدۇ. دېگەندىكى شۇڭا بۇ خىزمەتچى ئايال بۇ گۆشنى ئۆينىڭكى رۆجىكىگە قويىدۇ. يەنى ئويۇق. كۇۋۋەتنى دەيدىغۇ، ئۆينىڭ ئىچىدە مۇنداق سېزىيدىغان، ئۇنى ئويۇق دەيمىز. مانا ئويۇپ نېمە قىلىدىغان. مانا كۇۋۋەت دېگەن شۇ. مانا ئۇ يەرگە قويىدۇ. قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر سورىغۇچى سائىل كېلىدۇ. بۇ ئادەم ئىشىكتە تۇرۇپ دەيدىكى، تەسەددەقۇ دەيدۇ. سەدىقە بېرىڭلار، سەدىقە بېرىڭلار دەيدۇ-دە ئەمدى. دېگەن، سەدىقە بېرىڭلار، ئاللا تائالا سىزگە بەرىكەت بەرسۇن دەيدۇ. دېگەندىن كېيىن ما ئۇممۇ سەلەمىنىڭكى ئۆيىدىكى كىشىلەر، يەنى ئۇممۇ سەلەمە قاتارلىقلار، بارەكەللاھۇ فىك، ئاللا سىزگىمۇ بەرىكەت بەرسۇن، يەنى بىزنىڭ قولىمىزدا بىر نەرسە يوق دەيدۇ. دېگەندىكىن شۇڭا سائىل كېتىپ قالىدۇ. كەتكەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ دەيدىكى، يا ئۇممۇ سەلەمە، ئايا سىلىنىڭكى قېشىڭلاردا مەن يەيدىغان بىر نەرسە بارمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئايال دەيدىكى، ھەئە دەپ، ئۇممۇ سەلەمە دەيدىكى، خىزمەتچى ئايالغا، ئىزھەبى، بېرىڭ، ھېلىقى گۆشنى ئەكېلىڭ دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، مانا، بېرىڭ ۋە كەلتۈرۈڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاش گۆشنى كەلتۈرۈڭ، ھېلىقى مەن دېگەن گۆشنى دەيدۇ. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ بۇ خىزمەتچى ئايال بارىدۇ، لېكىن ئۇ گۆشنى ھېلىقى ئويۇقنىڭكى ئىچىدە نېمە قىلالمايدۇ، تاپالمايدۇ. پەقەت بىر پارقىراپ تۇرغان بىر نېمىنى، بىر پارچە تاشنى تاپىدۇ. مەرۋە دېگەن پارقىراپ تۇرغان تاش، سىللىق تاشنىڭ ئۆزىنى مەرۋە دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇ سىللىق تاشنىڭكى ئۆزىنى بىر پارچە سىللىق تاشنى تاپىدۇ-دە، ئۇ ئويۇقتا شۇ تۇرغان. تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئاللا مۇشۇ باركەن دەيدۇ-دە، ھېلىقى ئايال. چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، فەئىننە زالىكە لەھم. جەزمەن ئاشۇ گۆش يېنىپتۇ مۇشۇ نېمىگە، سىللىق تاشقا، نېمەرسىنىڭ جەھىتىدىكى بەرمىدىڭىزلا شۇ گۆشنى سائىلغا. ئايەتتە كەلگەن سائىل بەرمىگەنلىك جەھەتتىن ئاللا تائالا ما گۆشنىڭ ئۆزىنى تاشقا ئايلاندۇرۇۋېتىپتۇ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا ئۆيگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىپ كەلسە، جەزمەن نېمە قىلىشىمىز كېرەك؟ بېرىشىمىز شۇ كېرەك ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بايھەقى دالائىلۇن نۇبۇۋۋەت دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا خەۋەر بەرمەيمەنمۇ سىلىگە ئادەملەرنىڭكى مانا ئەڭ ئەسكىسىنى مەنزىل جەھەتتە. مانا ئادەملەرنىڭكى ئورۇن جەھەتتە، ئىنسانلارنىڭكى مۇشۇ ئارىسىدىكى ئورۇن جەھەتتىكى بولغان ئەڭ ئەسكى ئادەمنى مەن سىلىگە خەۋەر بەرمەي، دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دېگەندىكى دېيىلدىكى، ھە، ۋاي دەپ بەرسە كىم ئۇ؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەللەزى يەسئەلۇ بىللاھى ۋە لا يۇئتى بى. يەنى ئەللەزى يۇسئەلۇ بىللاھ. ئاندا بىر كىشىگە سورىلىدۇ، ئۇ كىشى ئاللا بىلەن سورىلىدۇ. ئاللانىڭ ئىسمىنى ئېيتىپ، ئاللا ھەققىدە مېنىڭ پۇلۇم يوق، ۋاي بىر نەرسەم يوق دەپ، ئاشۇنداق قەسەم قىلىپ، ئاشۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ۋە لا يۇئتى بىھى. مانا ئۇ ئادەم سورىغان ئادەم بىر نەرسە نېمە قىلمايدۇ؟ بەرمەيدۇ. مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئورۇن جەھەتتە ئەڭ ئەسكى، ناچار ئادەم بۇ، دېدى، دەيدۇ. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبۇ زەر مانا رۇخسەت سورىدى. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىرىشكە نېمە قىلدى؟ رۇخسەت سورىدى. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە ۋاقتى ئىكەن. شۇنىڭ بىلەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئەبۇ زەرگە نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى. ۋاھالۇكى ئەبۇ زەرنىڭ قولىدا بىر ھاسىسى بارتى. ھاسا بىلەن بىللە ماڭىدىغان ئادەمكەن. كىرگەندىن كېيىن، دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا كەئب، كەئب ئىبن مالىك يېنىدا باركەن. جەزمەن ئابدۇراھمان مېنى نېمە قىلدى؟ ۋاپات تاپتۇرۇلدى. ۋاپات بولۇپ ئۆلۈپ كەتتى. ۋە تەرك ئەتتى. بىر مۇنچە مالنىچۇ تەرك ئەتتى، دەيدۇ. ئابدۇراھمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ ھېلىقى ناھايىتى باي بولۇپ كېتىپتىكەن كېيىنكى دەۋرىنىڭ يۈزىدە. مانا بۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا تۆت ئايال قېپتىكەن. بالا-ۋاقىلىرى تۆت ئايال بولۇپ، شۇ ھەر بىر ئايالىغا 80 مىڭ دىرھەمدىن، مۇشۇنداق كېلىشتۈرۈش ئارقىلىق 80 مىڭ دىرھەمدىن تېگىپتىكەن. يەنى مۇشۇنداق بايكەن. مۇشۇنداق باي بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن فما ترى فيها. مۇشۇنداق جىق مالنى قويۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ مالنىڭكى ئۆزىدە، ھەي كەئب ئىبن مالىك، سەن قانداق كۆرىسەن؟ مۇشۇنداق جىق مال كېلىپكەن، نەدىن كەلدى بۇ جىق مال؟ ئانداق بولغاندىن كېيىن بۇ مال نەدىن كېلىپ قالغان، بۇ پاكىز مالمۇ، قانداقمۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكەن، جەزمەن ئىننەھۇ، ئىن كانە دەيدۇ. ئىننەھۇ دېگەن گەپ. جەزمەن شەن بېرىتى بۇ ئابدۇراھمان ئىبن ئەۋف. مانا ئۇلايتتى ئابدۇراھمان شۇ مالدا ئاللانىڭ ھەققىگىچە ئۇلايتتى. يەنى ئاللانىڭ ھەققىنى ئۇلايتتىكى، ئاللانىڭ ھەققىنى بەردى، زاكاتنى بەردى، خەير-ئېھسان قىلدى، سەدىقىچۇ قىلدى. مانا قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ مالدا ھېچقانداق چاتاق يوق. ئۇ پاكىز مال ئۇ، دەيدۇ. دېگەندىكىن شۇڭا ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ھاسىسىنى كۆتۈرۈپ، كەئب ئىبن مالىكنى ئۇرىدۇ. ئۇرىدۇ ئەمدى. چۈنكى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابىنىڭ ئىچىدە ئەڭ زاھىد بولۇپ ياشىغان ئادەم. شۇڭا ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ تەسەۋۋۇپلار، مۇشۇ تەركى دۇنيا دەۋاتقان بىزنىڭ پىرىمىز دەپ قارايدۇ. بۇنىمۇ ئىرانلىق شىئەلەر بەك ياخشى كۆرىدۇ بۇنى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئەبۇ زەر، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، مەن ياخشى كۆرگەننى ياخشى كۆرمەيمەن. ئەگەر جەزمەن مەن ئۈچۈن ماتاھ، ئالتۇن جەھەتتە مەن مۇشتاق بولۇپ قالسام، مەن ئۇنىچۇ ئاللا يولىدىچۇ خەجلىسەم ۋە مەندىن نېمە قىلىنسا، مەندىن قوبۇل قىلىنسا، مەن تەرك ئېتىمەن، مېنىڭ ئارقامدا شۇ مالدىن ئالتە نېمىنى ئوقىينى. يەنى ئالتە ئوقىيلىق بىر نەرسە نېمە قىلىمەن؟ مەن ئۇنى تەرك ئېتىپ قويىمەن. مەن بۇنى نېمە قىلمايمەن؟ بۇنداق ئىشنى مەن شۇنداق تاغدەك، مۇشۇ ئۇھۇد تېغىدەك بىر ئالتۇن بولسا، ئاللا مېنى قوبۇل قىلسا، مەن ئۇنى سەدىقە قىلسام، مەن مۇشۇنداق قىلىپ مېنىڭكى ئارقامدا ئالتە ئوقى بىر نەرسە ئۈچۈن باشقا، مەن مۇشۇ نەرسىنى نېمە قىلىپ قويسام، ئانى قىلىپ قويسام، مەن بۇنداق بىر نەرسە مەن نېمە قىلمايمەن، ياخشى كۆرمەيمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەتتا ئۇھۇد تاغىچىلىك ئالتۇن كۈمۈش بولۇپ كېتىپ، سەدىقە قىلىپ بېرىۋېتىپ، يەنە ئۇنىڭدىن باشقا مەن ئالتە ئوقۇشلۇق بىر نەرسە قىلىپ قېلىپ، ئۇنىمۇ يەنە بېرىۋاتسام ياكى ئۇ قېلىپ قالسا، ئۇنىڭ ھەممىنى بېرىۋاتسام، مەن بۇنداق نەرسە مەن ياخشى كۆرمەيمەن. دېگەننى مەن ئاڭلىغانتىم. مەن سەندىن تەلەپ قىلىمەن، ھەي ئوسمان، ئاللانىڭ ھەققى بىلەن يا ئوسمان، ئايا مۇشۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغانمىتىڭ مۇشۇ گەپنى؟ دەيدۇ. دېگەن ۋاقىتتا مەن ئۈچ قاتار مۇشۇنداق گەپنى دەپتۇ. مۇشۇ گەپنى ئاڭلىغانمىتىڭ دېگەن ۋاقتىمىزدا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ، ھە، مەن ئاڭلىغانتىم دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئەسلى ئابدۇراھمان ئەۋف كاتتا بىر ساھابە. كاتتا ساھابە ئورنى ئەشەرەتۇل مۇبەششىرىنىڭكى قاتارىدىن. قاتارىدا بولغاندىكىن بۇ يەردە بۇ ئادەمنىڭكى زاكىتىنى بەرمەي، ئۇنداق قىلىپ خەقنىڭ ھەقسىز ئېلىۋالغان نېمىسى يوق. بۇ ئادەم ناھايىتى كاتتا ھەم تىجارەتچى، ھەم شۇنداق سودىگەر ئادەم بولغاندىكىن بۇ جىق بايىپ كەتكەن. بايىپ كەتكەندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى كەنز ئەمەس. كەنز ئەمەس، يا زاكىتىنى بەرمەي قالىدىغان ئادەم ئەمەس. ئەمما ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئادىتىدە قالغان ئادەمدەك پۇل مالنى بەك ياخشى كۆرۈپ كېتىپ، ئۇنداق يىغىۋالىدىغان، ئۇنداق بىر خۇسۇسىيەتلىك ئىنسانچۇ ئەمەس. ئىنسان بولمىغاندىكىن بۇ ئادەم ما ئۆزىنىڭكى تەبىئىي ئېتىبارى بىلەن ئاندىكىن بۇ ئىشنىڭكى ئۆزى توغرا بولمىدى دەپچۇ قاراپ قالغان. شۇڭا بۇنىچۇ دېگەن. مانا ئۇقبە ئىبنى ھارىس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇقبە، ناماز ئوقۇدۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئارقىسىدا مەدىنەمدە. ئەسىر نامىزىنى ئوقۇدۇم. ئەسىر نامىزىنى ئوقۇپ بولغان ئوقۇسام، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى ئوقۇپ سالام بەردى. ئاندىن كېيىن تۇردى ناھايىتى ئىتتىك بولغان ھالەتتە. ئىتتىك قوپچۇ، سالام بېرىپ ئىتتىك قوپچۇ ماڭدى پەس. ئاندىن چامداپ ماڭدى ئادەملەرنىڭ گەدەنلىرىنى. ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭكى بەزى، ئۆزىنىڭكى بەزى ئايالنىڭ ھۇجرىلىرىغا. بەزى ئايالنىڭ ھۇجرىسى شۇنداق ئادەمنىڭ گەدىنى تۆپىدىن ئاتلاپلا، تەخەتتا يەتەخەتتا خەتۋەن خۇتۇن دەيدۇ، يەنى چامداپ. ئادەمنىڭ گەدىنى ئۈستىدىن سالام بېرىپلا، دىڭ دىڭ يىقىپلا، بەزى بىر ئاياللارنىڭ ھۇجرىگە يۈگۈرۈپ مېڭىپتۇ. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىشتىكى مېڭىشتىن ناھايىتى ئالاقزادە بولۇپ كەتتى. ئالاقزادە بولۇپ كەتكەندىن كېيىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە باردى، بارغاندىن كېيىن ئۇلارنىڭ قېشىغا چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى ناھايىتى ئىشتىكى مېڭىپ كەتكەنلىكىنىڭكى ئەھۋالىنىڭكى ھەيران قالغانلىقىدىن بۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى. كۆرۈپ دېدى بۇ سەۋەبنى. ئەسلەپ قالدىم مەن، مانا بىر شەيئىنى تىبىردىن. ئالتۇندىن بولغان كىچىككىنە بىر نەرسىنى مەن ئەسلەپ قالدىم بىزنىڭكى قېشىمىزدا. پەس مەن ياخشى كۆرمىدىم، كەرھ كۆردۈم شۇكى، ھەپسە قىلىپ قويغاي ئۇ نەرسە مېنى. مېنى ئاشۇ ئۆيدىكى كىچىككىنە بىر ئالتۇن مېنى، ما ئاللاغا ئىبادەت قىلىپ، خۇشۇ تەزەررۇ قىلىدىغان ما ئىبادەتنىڭ ئۆزى توسۇپ قويۇشنى مەن نېمە قىلدىم؟ كەرھ كۆردۈم. شۇنىڭ بىلەن بۇ ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزى كىچىككىنە تېخى. ئاشۇ نەرسىنى مەن خەققە بېرىپ تەقسىم قىلىۋېتىشكە بۇيرۇپ چىقتىم. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي ئۈچۈن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بولغان ئىدىم مەن، مانا ئۆيدە بىر سەدىقىدىن بولغان بىر ئالتۇننى مەن ئۆيدىچۇ قىلىپ قويغان ئىدىم. ئارقامدا قويغانچۇ ئىدىم. يەنى سەدىقە بولغان، بىر سەدىقە قىلىپ ئەكىپتىكەن. خەققە بېرىپ بولغۇچە مەن ناماز ئوقۇپ، شۇنىڭ بىلەن ئايەت قىلىپ قويۇپتىمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن سەت كۆردۈم، مەن ئۇنى مەن، مېنى كېچىچە مېنىڭ ئۆيۈمدىچۇ تۇرۇشتى. دەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال كىرىپلا، سەدىقە ۋارگە كەلگەن ئالتۇننى خەققە، غېرىب مىسكىنلەرگە بېرىۋېتىڭلار دەپ مەن مۇشۇنداق قىلدىم دەيدۇ. شۇ مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ئائىشە دېدى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن، مېنىڭ قېشىمدا ئۆزىنىڭكى كېسەل ۋاقتىنىڭكى ئۆزىدە مەن 6 دىنار ياكى 7 دىنار بار ئىدى. قېشىدا دەيدۇ. شۇنىڭ بىلەن مېنى بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تارقىتىۋېتىشقا. كېسەل ۋاقتى مانا ئالتۇن كۈمۈشنى ھەممە تارقىتىۋېتىڭ دېگەن ئىدى. شۇنىڭ بىلەن مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كېسىلى مېنى مەشغۇل قىلىپ قويدى. يەنى ئانى تارقىتىشتىن ئاغرىپ مۇشۇنداق بېجى قىلىپ، بىھوشتىن كېتىپ مۇشۇنداق تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن سورىدى. سىز ئالتە ياكى يەتتىنى نېمە قىلدىڭىز؟ دېگەندىكىن دېدىمكى، يا ھېچقانداق قىلمىدىم، يا رەسۇلۇللا، قەسەم ئاللاغىكى، جەزمەن مېنى سىلىنىڭكى ئاغرىقلىرى مېنى مەشغۇل قىلىپ قويدى ئۇنى تارقىتىشتىن. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئالتە دانە كۈمۈشنى قىچىرىپتۇ. ئاندىن كېيىن بۇنى ئۆزىنىڭ ئالىقىنى قويۇپتۇ. قويۇپ دەپتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما زەننۇ نەبىييىللاھى لەۋ لەقىيەللاھە ئەززە ۋە جەل ۋە ھازا ئىندەھۇ. مانا ئاللانىڭكى پەيغەمبىرىنىڭكى گۇمانى نېمە بولۇپ كېتە؟ ئەگەر پەرزەن بۇ پەيغەمبەر ئاللا ئەززە ۋە جەلگە ئۇچرىشىپ قالسا، ۋاھالۇكى، مانا بۇ ئالتۇن ئۇ ئادەمنىڭ ئۆيىدە بولۇپ قالغان بولسا، قېشىدا بولۇپ قېلىپ، ئۆيدە تۇرۇپ، مەسىلەن، مۇشۇ ۋاقىتتا ئۆلۈپ كەتكەن بولسا، مەسىلەن، ئالتۇن، ئاشۇ ئالتە، يەتتە دانە ئالتۇن ئاشۇ يەردە تۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەن ئاللانىڭ قېشىغا مەن بارغان بولسام، ئاللاغا ئۇچرىشىپ، مۇشۇنداق قىلغان بولسام، بۇ چاغدا بۇ پەيغەمبەرنىڭ گۇمانى، يەنى بىلىمى قانداق بولۇپ كېتە؟ دۇرۇس بولامدۇ بۇ؟ دەپ مۇشۇنداقچۇ دەپ كەتكەنتى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كەتكەن ۋاقىتتا قولىدا ھېچقانداق بىر نەرسە قالمىغان. پەقەت تېخى قېلىشتىن تۈگۈل، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يەھۇدىغا مانا بىر تۈمى بىر چاپىنىنى مۇشۇ قەرز ئېلىپ كېتىپ كەتكەن. ئائىلىسىنى ئون ياغ نېمە قىلىمەن دەپ، تۈمى چاپىنىنى بىر نەرسە قويۇپ، يەھۇدىنىڭ قېشىغا شۇنىڭكى گۆرۈگە قويۇپ، شۇنى ئېلىپ، شۇ قەرز ئېلىپ كەتكەن. مۇنداق زاتتا ئەمدى. ئەمدى بىزچۇ، بىز قانداق ئەمدى؟ شۇڭا بۇ دىننى چۈشىنىشتىكى ئۆزىدە پەيغەمبەر مۇشۇنداق قىلدى، زات پەيغەمبەر. ساھابىنى مۇشۇنداق قىلدى، ساھابىنىڭ ئىچىدە ئاشۇنداق بار. لېكىن قەلب مەسىلىسى. قەلب مەسىلىسى ئەڭ مۇھىم. قەلبىمىزدە مانا ئاشۇنىچۇ قىلىشىمىز كېرەك. ئەمما پەيغەمبەر مۇشۇنداق قىپتۇ دەپ، بەزى ئىنسانلارنىڭ ئۆزى زاھىد بولدۇق، تەرك دۇنيا بولدۇق دەپ، دۇنيادىن ھەممىنى ئايرىپ كېتىدىغان ئىش بار، بۇ توغرا بولمايدۇ. مۇشۇنداق خاتا چۈشەنچە بولۇپ قالغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ دۇنيانى باشقۇرۇش ۋە ئېھتىياجلىق قىلىشنىڭكى ئۆزى مۇسۇلمانلارنىڭ قولىدىچۇ كېتىپ قالغان. بۇنىڭ بىلەن بۇ كۈندىگىچۇ نېمە قالدۇق؟ قېلىپ قالدۇق. ئاشۇ زىرائەتلىقتا، قەبرىستانلىقتا يېتىپ، ئۇ كىيىملىرىنىڭ پاسكىنىلىقى نېمە ئۈچۈن؟ بۇ ئەۋلىياكەن، زاھىدكەن. بۇ توغرا ئەمەس. بۇ توغرا ئەمەس. بۇ يەردە مالنى، مانا باشقا ھەدىستە ھەم بار، ئايەتلىرىمۇ بار. بىزنىڭكى بۇ ھاياتىمىزنىڭكى ئۆزى قانداق ئىش قىلىمىز، دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەرگىچۇ شۇنىڭ نەتىجىسى كۆرۈلىدۇ. ئاندىن ئۇ جەننەتكە كىرىمىز دەيدىكەنمىز، جەننەتكە كىرىش ئۈچۈن بىزنىڭ ئەمىلىمىز كېرەك. ئەمىلىمىز سەۋەب بولىدۇ. ئەمەل قىلىش ئۈچۈن مانا شۇ دۇنيادا بىز ساغلام بولۇشىمىز كېرەك، پۇلىمىز بولۇشى كېرەك، دۆلىتىمىز بولۇشى كېرەك. ھەممە نەرسىمىزنىڭكى ئېھتىياجلىقىمىز بولسا ئۆز-ئۆزىمىز قىلالايدىغان ھالەت بولۇشى كېرەك. ئاندىن كېيىنچۇ، ئاندىن كېيىن جەننەتتە دەرىجىگە كىرىپ ئۆرلەيمىز. بولمىسا تەركى دۇنيا قىلىپ ھەممىنى بۇ دۇنيانى تاشلىۋاتساق، مانا ھازىر قانداق قىلىۋاتىدۇ خىتاي؟ مانا ھازىر ھېچقانداق نەرسە قىلغۇزمايمەن. ما دۇنيادىغۇ زادى ئىبادەت قىلالمايسەن. سېنىڭكى دۇنياغا بارغان ۋاقتىڭدا سەنما ئاشۇ جەننەتكە كىرىدىغان ئىشىڭ دېگەن بىكار، بىز بىلەن بىللە دوزاخقا كىرىسەن دەپ، دۇنيانى يوقىتىۋاتتى ئەمدى. مۇشۇ ئادەم قانداق بولىدۇ ئەمدى؟ يەنى بۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن قەلب مەسىلىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىكى زادى باشقا ئىنسانلارغا ئوخشىمايدۇ. ئۇ تەبىئىي. ئوخشىمىغاندىكى زادى ئۇ دۇنيا دېگەن بۇ ۋاقىتلىق دۇنيا. ھەممە ئادەم مۇنداق ئويلىسا، 4 كۈنلۈك، 5 كۈنلۈك. ئۇنىڭدىن كېتىپ قالىدۇ. ھېچقانداق ئەھمىيىتى يوق. ما دۇنيا چوڭ كىرىپ كەلگەن دۇنيا ئەمەس. بۇ دۇنيانىڭ ئۆزى ئاسمان جىسىملىرى، قۇياش ئەتراپى، پىلانېتلار سېلىشتۇرساق، بۇ يەر شارى دېگەن مانىڭ ئىچىدىكى كىچىككىنە بىر ئەخلەتچىلىك كېلىدۇ. بىزچە يوقنىڭ ئورنىدا. بۇ ھېچقانداق بىر نەرسە شۇ ئەمەس. بىزگە ئەڭ ئاساس بولغىنى ئاشۇ ئۇ دۇنيا لازىم. ئۇ دۇنيا بولۇش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ ما دۇنيا تازا ئوبدان ئىش قىلىشىمىز كېرەك. ئەمما قەلبىمىزدە بۇنى ھېچقانداق كۆزگە ئىلمايمىز. ھەرىكىتىمىزچۇ ئۇنى زادى ئاشۇ بىرىنچى ئورۇندا قىلغاندەك ھەرىكەت قىلىپ ئۇنىچۇ ئالىمىز. يەنى بۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلال رەزىياللاھۇ تائالا قېشىغا كىرگەن ئىدى. ۋاھالەنكى بىلال رەزىياللاھۇ تائالا قېشىدا بىر خورمىدىن بىر ئوچۇم، سەبۇرەتۇن دەيدۇ، بىر ئوچۇم، بىر خورما بار ئىدى. دېگەندە پەيغەمبەر دېدىكى، ما ھازا يا بىلال، ما نېمە بۇ؟ دېگەن ۋاقتىمىزدا، دېدى بۇ بىلال، شەيئۇن ئىددەخەرتۇھۇ لىغەدىن. بۇ خورما بىر نەرسىكى، مەن بۇنى ساقلاپ قويدۇم ئەتىگە. مەن ئەتە يەيمەنمىكىن دەپ ساقلاپ قويدۇم بىر ئوچۇم خورمىنى، دېدى. دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، ئەما تەخشا. ئايا قورقمامسەن شۇنىكى، مېنى كۆرگەيسەن شۇ خورماڭ ئۈچۈن ئەتە، يەنى قىيامەتتە مېنى بۇخار، مەن ھونى كۆرگەيسەن، مەن دوزاخنىڭكى ئوتىدا قىيامەت كۈنى. دوزاخنىڭكى ئوتىدا مېنىڭ قىيامەت كۈنى ئوت ھو بولۇشىنى سەن كۆرمەمسەن، سەن شۇنداق بولۇشىدىن قورقمامسەن؟ سەن بۈگۈن مەن ئەتە يەيمەن دەپ ساقلاپ قويدۇڭ، ساقلىغان ماش نەرسەنىڭكى ئۆزى مېنى قىيامەتتە ئوتتا كۆيۈپ، بۇ دوزاخنىڭ ئوتىدا بۇ ھوۋۇپ كېتىدۇ. تۈتۈن بولۇپ كېتىدۇ. مۇنىدىن قورقمامسەن؟ ئەنفىق بىلال. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ ئەنفەقە بىلال. بىلال شۇنىڭ بىلەن بۇنىچۇ بېرىۋەتتى غېرىب مىسكىنلارغا. ئەنفىق بىلال دەپ ئەمركەن. يەنى بېرىۋەت بىلال ماڭ. ۋەلا تەخشا مىن زىل ئەرشى ئىقلالەن. ۋە قورقمىسەن ئەرشنىڭكى ئىگىسىدىن. يەنى ئاللا ئەززە ۋە جەللىدىن ئازلىقنىچۇ قورقما. يەنى ئاز بېرىپ قالامدىكىن، مەن مانى، مەن ھازىر بېرىۋاتسام، ئاللا تائالا، يەنى ئاز بېرىپ ياكى ئەتە يوقاپ قالامدىكىن دېمە. ئاللا نېمە ئۇ؟ رەززاق. بىز ئۇنىڭ ئۈچۈن ئىمانىمىز بار. دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. شۇ مۇشۇنداق دېگەنلىكى ئۈچۈن ئۇلارنىڭكى قىلغان ئىشلىرى قانداق بولدى؟ يەنى غەلىبە قىلدى. ئەگەر شۇ ئىشنىڭ ئۆزى، ئەگەر پۇل بولغان بولسا ھازىرقى دەۋردىكىدەك، مانا داۋا ئىشى بولسۇن، ئانى قىلىمەن دەيدۇ، ما ئىشنى قىلىمەن دەيدۇ، بۇنىڭكى ئاساسى نېمە ئۇ؟ پۇل تېپىش. پۇل تېپىشتىن ئىبارەت بولغان رەزىل بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ بىزنىڭكى ئىشىمىز ئەمەلگە ئاشمايۋاتىدۇ. شۇنداق ناچار ئادەملەر تىجارەت قىلىش تەس ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. خىتاي چېگرىنى ئەتكەندىن كېيىن بۇ ئىشنى تاشلاپ، ھازىر باشقا ئىشلارنى قىلىشقا ھېچ نېمە يوق. ئاندىن كېيىن خەقنى ئالداپ، مەن ئىنقىلابچى، مەن داۋاچى دەپ ئولتۇرۇپ، شۇ ئارقىلىق خەقنى نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئالداۋاتىدۇ. ئالداش قىلىش ئارقىلىق قانداق قىلىۋاتىدۇ ئەمدى؟ مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ ئىشنى نېمە قىلىۋاتىدۇ؟ قىلىۋاتىدۇ. مۇشۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن داۋا ئىشنىڭ ئۆزى مانا رەسمىي ھالغىچۇ باسمايدۇ. ھازىر ئەلھەمدۇلىللا ناھايىتى يۇقىرى دەرىجىگە چىقتى. ئەمما مۇستەقىللىق دېگەن گەپ تېخى ئاشۇ تۈپەتتىن تۇرۇۋاتىدۇ. پەيغەمبەرلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلەرچۇ مۇشۇنداقتى. ئاشۇنداق ئالمايمەن دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن ھەممە نەرسە پۇلنىڭ ئۈستىگە بولغاندىن كېيىن، ئۇ پۇلنى قەيەرگە ئىشلىتىتتى؟ قورال ئالىتتى. مانا قورال جىھاد قىلىشقا، ئۇرۇش قىلىشقا بولغان پۈتۈن نەرسە كېرەكنى شۇنىڭغا ئالىتتى. ئۇ چاغدا چىقتى قورالنىڭ ئۆزى. يەيدىسى يوق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھەر قوراللا چىقتى. چۈنكى پۇلغىچۇ ئېھتىياجى يوق. مانا مۇشۇنداق بىر ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە مۇشۇنداق پىداكارلىق بولسا، ئاندىن كېيىن ۋۇجۇدقا چىقىدۇ. بولمىسىچۇ، ھازىرقىدەك كاززاپلىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ساخا، سېخىيلىق دېگەن جەننەتتىكى بىر دەرەختۇر. جەننەتتىكى بىر دەرەخكە ئوخشايدۇ دەيدۇ. جەننەتنىڭ ئىچىدىكى بىر دەرەخكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەينەن شۇنىڭغا ئوخشايدۇ، ما دۇنيادىكى بىر ئادەمنىڭ سېخىيلىق قىلغان ئىشى دەيدۇ. قانداق دېسە، بەس بىر كىشىگە بولسا، ئۇ ئادەم سېخىي بولسا، مانا ئالىدۇ، ئۇ شۇ جەننەتتىن بولغان بىر شاخنى ئالىدۇ. پەس ئاندىن كېيىن شاخنى ئالغاندىن كېيىن، شاخنى ئالغاندا سېخىي دېگەن، ئەنە ھېلىقى جەننەتنىڭ بىر دەرىخى بولدى. دەرەخ بولغاندىن كېيىن دەرەخنىڭ يوپۇرمىقى بولىدۇ. ئۇ ئادەم سېخىي بولدى، سېخىيلىق بىر نەرسە بەردى دېگەن گەپ، شۇ دەرەخنىڭ يوپۇرمىقىنى ئالدى دېگەن گەپ. ئالغاندىن كېيىن ئۇ ئادەم مەنىۋى تەرەپتىن ئالدى دېگەن گەپ، بىر نەرسىنى 5 كوي يا 2 كوي يا 1 پۇڭنى بەرسە، شۇنىڭكى قارشىلىقىدا جەننەتنىڭكى ھېلىقى دەرەخنىڭ يوپۇرمىقىنى ئالدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن تەرك ئەتمەيدۇ، بۇ ئادەمنى ھېلىقى ئالغان، ھېلىقى جەننەتنىڭكى ھېلىقى ئالغان، بىر نەرسە بېرىپ ئالغان مۇقابىلىدە ئالغان بۇ يوپۇرماق. ھەتتاكى كىرگۈزىدۇ، بۇ يوپۇرماق ئۇ ئادەم جەننەتكە كىرگۈزىدۇ. ۋاي، ما دۇنيادا ما ئادەم مېنى ما نەرسىنى ئىقتىساد قىلىپ ياردەم قىلىپ، بىر خەير ئېھسان قىلىپ، مېنىڭكى يوپۇرماقنى مەندىن شۇ ئالغانتى. ئانداق بولغاندىكىن مەن جەننەتنىڭ يوپۇرمىقى مەن، ئانداق بولغان ما ئادەم مەن جەننەتكە ئېلىپ كىرىپ كەتتىمەن دەپ، مەن بۇ يوپۇرماقنى ئۆزى جەننەتكە ئېلىپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. ھەتتاكى بۇ يوپۇرماق ئۇ ئادەم جەننەتكە ئەكىرىدۇ. ئەمدى بېخىل پىسخىك دېگەن دوزاختىكى بىر دەرەخ ئۇ. دەرەخ ئوخشايدۇ. دوزاخنىڭ ئىچى بىر دەرەخ بولىدۇ، شۇ دەرەخكە شۇ ئوخشايدۇ. پىسخىكلىق، بىر ئىنپاق قىلماسلىق. بەس بىر كىشىگە بولسا ئۇ ئادەم شەھىھ بولسا، ناھايىتى ھېرىسمەن، ئاشۇنداق پىششىق، ئاشۇنداق بولسا، مانا ئالىدۇ بۇ ئادەم، ئاشۇ ھەر بىر ياخشى ئىش كەلگەن ۋاقىت مانا بەرسىلە، ياردەم قىلسىلا دەپ، ياردەم قىلىش ئېھتىياج بولۇپ قالغان ۋاقتىمىزدا بەرمەي، ئاشۇنداق قالغان ۋاقتىمىزدا ئالىدۇ، شۇ دوزاختىن بولغان بىر يوپۇرماقنى ئالىدۇ. ھە، سىز بەرمىدىڭىز، بەرمىگەن قارىتا، ئو، دوزاخنىڭكى دەرەخنىڭ يوپۇرمىقىنى ئالدىڭىز دېگەنچۇ بولىدۇ. ئاندىن كېيىن تەرك ئەتمەيدۇ بۇ ئادەمنى يوپۇرماق. يەنى بەرمىدى يا ئادەم، ما يەرگە بېرىڭلار، ما داۋا، ما ئىشلار قىلىمىز دېسە، ئۇنى شۇ بەرگىلى بولمىدى. بەرمىگەندىكى ئۇ ئادەم ئاندىكى يوپۇرماقنى ئالغان بولدى. ئاندىكى بۇ يوپۇرماق ئۆلگەندىكى ئۇ دۇنياغا تەرك ئەتمەيدۇ. ھەتتا بۇ ئادەمنى شۇ يوپۇرماق ئۇ ئادەم دوزاخقا ئەكىرىدۇ. مۇشۇنداقچۇ ئىش. بۇنىڭكى ئاقىۋىتى، خەجلەشنىڭكى ئاقىۋىتى مۇشۇنداق ياخشىلىقنى ئېلىپ كېلىدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى، ئىككى ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبىل ئىمان دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى. ۋە ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بادىرۇ بىس سەدەقەتى. سەدىقە قىلىشقا نېمە قىلىڭلار؟ ئالدىراڭلار. داۋاملىق سەدىقە قىلىپ تۇرۇڭلار. نېمىشقا؟ چۈنكى بالا مانا ئۆتۈپ كېتەلمەيدۇ، بۇ بالا شۇ سەدىقىدىن ئۆتۈپچۇ، نېرىسى ئۆتۈپ كېتەلمەيدۇ. سەدىقە بەرسەڭلار، شۇ سەدىقە دېگەن سىلىگە كېلىدىغان پۈتۈن ئاپەتنى ھەممىنى توسۇپ تۇرىدۇ. ھەممىنى توسۇپ تۇرغان بىر قالقان. سىلىنىڭ كەمبەغەل بولۇشۇڭلار، كېسەل بولۇشۇڭلار، ئۇ خاپىلىق، ئۇ بۇ خاپىلىق دېگەنلەرنىڭكى ئۆزىدە، مانا بولۇشۇڭلارنىڭكى ئۆزىگە، مانا مۇشۇ نېمە، سەدىقىنىڭ ئۆزى قالقان، سېپىل بولىدۇ. مانا بۇ بالا مۇشۇ سېپىلدىن نېمە قىلالمايدۇ؟ سىلەر ئاشۇ سەدىقىنى بېرىپ تۇرساڭلار، بۇ يەردىن ئۆتكۈزۈپ، ئۆتۈپ، سىلەرگە ئۇنداق يەنە مۇسىبەت يېتىپ، كەمبەغەل بولۇپ، ئاشۇ قىيىنچىلىققا كىرىپ، مۇشۇنداق بىچارە بولۇپ، كېسەل بولۇپ، ئاغرىق بولۇپ، بۇنىڭ بۇنداق بىر ئىش شۇ بولمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىزگە مۇسىبەت يەتمىسۇن. بىزچۇ خارلىق ئەھۋالدا قالمايلى. بىزگىمۇ كېسەل بولمايلى، ئېچىنىشلىق ئەھۋالدا قالمايلى، بىچارە بولمايلى دېسەك، قانداق قىلىشىمىز كېرەككەن؟ كۈچىمىز يەتكەن قەدەر سەدىقە قىلىشچۇ كېرەككەن. ئەمدى بۇ تەقدىرچۇ؟ تەقدىر شۇ، شۇنداق بولىدۇ. تەقدىر، ئەگەر مۇشۇنى قىلسىڭىز، تەقدىر، يەنە بىر تەقدىر، بۇ ئىش بولمايدۇ. ئەگەر ئۇنى قىلمىسىڭىز، ئاللا تائالا ئاللىۋاقىتتا پۈتۈپ بولغان، ھەممە بىر زادى ئۇنى يېزىپ بولغان. قىلسىڭىز، ئۇ چاغىڭىزدا ئۇ كەلمەيدىغان تەقدىر بولدى. قىلمىسىڭىز، يەنە ئۇنىڭ قارشىلىقى نېمە بولدى؟ كېسەل بولسا، ئاغرىق بولسا، ۋەيران بولسا، سۈرگۈن بولسا يۇرتىڭىزدىن، بۇمۇ نېمە بولدى؟ ئۇ تەقدىر بولدى. بۇ بۇنداقچۇ بولىدۇ ئەمدى. ۋە ئاخىر.